ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقان مۆھتەرەم ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى تەكرار بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا تەكرار خوش كەلدىڭلار. ئەلۋەتتە، بۈگۈن ھەپتە ئاخىرى بولۇش سۈپىتى بىلەن، ئەلۋەتتە، ئالدىمىزدىكى ھەپتىنىڭ تەييارلىقى ئۈچۈن جىددىي بولۇپ كېتىدىغان، چارچاپ كەتمەسلىكىمىز ئۈچۈن بالدۇرراق ئارام ئېلىشقا ئېھتىياجىمىز بولىدىغان بولسىمۇ، ئەمما ۋەتەن مىللەتنىڭ ئىستىقبالى ئۈچۈن مۇھىم دەپ قارالغان نەرسىلەرگە ئەھمىيەت بېرىش ۋە ئۇلار ھەققىدە ئىزدىنىشلىرىمىز خۇددى كۈرەش قىلىۋاتقان، ئىبادەت قىلىۋاتقان ئاڭ ئىدىيەدىكى ھەرىكەتلىرىمىز قاتارىدا، ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئىزدىنىش يوللىرىمىزدىكى پروگراممىلارنى قولدىن بەرمەسلىكنى ۋىجدانىي بۇرچى دەپ قارىغان قېرىنداشلار، ئەلۋەتتە، ئېكراندا ھازىر بىز بىلەن بىرلىكتە سۆھبەتكە داخىل بولىدۇ دېگەن ئىشەنچ بىلەن تەكرار باشلىدۇق. ئېكرانىمىزدا بۈگۈن سېكۇلارىزم ھەققىدە تەپسىلىي بىر چۈشەنچە ئالىمىز. بۇنى تەشۋىقات ئەمەس، بەلكى دەرس دەپ چۈشەنگەن ۋاقتىمىزدا، بۇنىڭ ھەققىدىكى چۈشەنچىلىرىمىزنى ئورتاقلاشقان ۋاقتىمىزدا، سەن سۇ ئۈزۈشنى بىلىسەنغۇ دەپ كۆزىنى يۇمۇپ ئۆتۈپ كېتەلەيدىغان ئەقىللىق ئىنسانلاردىن بولاپ قېلىش ئېھتىمالىمىز بىلەن، يەنى شۇنداق ئۈمىدىمىز بىلەن بۈگۈنكى پروگرامما ئورۇنلاشتۇرۇلدى. پروگراممىنى مۇشۇ ساھەدە ئۆزىنىڭ دىققەت، تەجرىبىلىرىنى ئورتاقلىشىپ كېلىۋاتقان، ئىزدىنىشلىرىنى تەقدىم قىلىپ كېلىۋاتقان ۋەئەلەيكۇم ئەسسالام. قېرىنداشلار، چاقچاق قىلماڭلار. ئېشەك گەپ قىلىپ كەتتىم باياتىن. ئەستەغپۇرۇللا. ھە، ئاڭلىنىپتۇ. يەنى ياشلىق ئىنساننىڭكى پۈتۈن ھاياتىدا تەقدىر قىسمەتلىرىگە ئۆزگەرتىش كىرگۈزەلەيدىغان بىر دەۋر بولۇشى بىلەن بىرگە، ئۆزى ياشاۋاتقان جەمئىيەتنى ئۆزگەرتىشتەك ئالاھىدىلىكى، كۈچ-قۇۋۋىتىنىڭ ئۇرغۇپ تۇرغانلىقى بىلەن، بەزى بىر خاتالىقلار سادىر قىلسىمۇ، ئەمما ھىممىتى، كۆرسەتكەن جاسارەتلىرى تۈپەيلىدىن ئاللا تەرىپىدىن ئالاھىدە مۇكاپاتلىنىدىغان بىر دەۋر بولغانلىقى ئۈچۈن ياشلاردىن ئۈمىد ناھايىتى چوڭ دەپ تەرىپلەپ ئاڭلاپ كەلدۇق. ياشلار ھېسابىدا سىلەرنىڭكى باشلاتقان شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىغا ئالاقىدار ئۆزگىچە يول تۇتۇشۇڭلار، كونا يوللارنى ئىسلاھ قىلىشتىن ئىبارەت جاسارىتىڭلار قاتارلىقلارغا ھەممەيلەن ئىجابىي شەكىلدە قاراپ كېلىۋاتىمىز. بۈگۈن ئارقا-ئارقىدىن كېلىپ ئوتتۇرىغا چىقىۋاتقان يېڭى-يېڭى تېمىلار ھەققىدىكى ئىزاھاتلار چىقىشتىن ئىلگىرى ئىنسانلىرىمىزدا ئالدىراقسانلىق بىلەن تەپسىلاتى ھەققىدە ئىزدىنىش يوق. پەقەت بۇرۇن ئاڭلىۋالغان قۇلاق ماللىسى شەكلىدە مېڭىسىغا سوقۇۋالغان ئۇچۇرلارنى مەركەز ئۈچۈن ئاساس قىلىپ تۇرۇپ، ئۈزلۈكسىز دىيالوگقا ياكى مۇنازىرىگە چۈشۈپ كېتىدىغان، ئورۇنسىز ۋەھىمە، ئەندىشە ۋە ياكى غەۋغا قىلىدىغان ئەھۋاللار بىزدە ھازىر ئومۇملىشىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئەزىز قېرىنداشلىرىمىزنىڭكى ھەر قانداق ئىش ئوتتۇرىغا چىقىشتىن ئىلگىرى بۇنىڭ چوقۇم ئوتتۇرىغا ئاتقان ئىنسانلارنىڭ ھايات تەجرىبىلىرى، ھازىرغا قەدەر تەقدىم قىلىپ كەلگەن نەرسىلەرنىڭكى قىممىتى، ئۇسلۇبى ۋە ئىخلاسى، ئىزدىنىش چوڭقۇرلۇقىغا قاراپ تۇرۇپ، بىر ئاز سەۋر قىلىشنى ھەممە ئۆگەنگەن بولساق دېگەن نەرسىنى تەۋسىيە قىلىشنى توغرا كۆردۇق. ھەممەيلەنگە تەكرار خوش كەلدىڭلار. بۈگۈنكى مۇشۇ تېمىنى ئورتاقلاشتۇرۇش ئۈچۈن دىليار ئەپەندىم يەنە بىر قېتىم غەيرەت قىپتۇ. ئاللا يار ۋە ياردەمچىسى بولسۇن. مەرھەمەت، دىليار ئەپەندىم، سىزدىن ئاڭلايلى. رەھمەت، بارلىق كۆرۈرمەن قېرىنداشلار. يېلىم ئاغرىپ تۇرۇۋاتاتتى، شۇڭا ئۇيقۇسىزلام ئوتتۇرىدا بىر مۇشۇ تېمىنى سۆزلەش بىر ئېھتىياج بولغاچقا چىقتۇق ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمەلىيەتتە بۈگۈن بىز دۈشەنبە سائەت 6دىن 6:30دا باشلىدۇق. شۇنىڭ خېلى ئىش ماڭىدىغان گەپ. شۇڭا ئامال بار گېلىمنىڭ يار بەرگىنىچە تېز-تېز سۆزلەشكە تىرىشىمەن. سۆزلەپ تۈگىتەيلى. ئەمما ۋاقىت سەۋەبىدىن بۈگۈن سوئال ئالالماسلىقىمىز مۇمكىن. ئەمما بۈگۈن بۇ تېمىنى بىر ئوتتۇرىغا ئېتىۋەتسەك، ئەتىگۈن يەنە بۇ تېمىنى داۋاملىق مۇزاكىرە قىلساق بولىدۇ. شۇڭا مېنىڭ بىرگە گېلىمنى، بىرگە ۋاقتىمنى توغرا ئۇنداق بولسا بىز ئالدى بىلەن مۇشۇ ئۇقۇملار مەسىلىسىدىكى بىزدىكى مەسىلىسى بەك داۋاملىق ھەر قەدەمدە بىر بىرىنچى بولۇپ، ئۇلۇس ئۇقۇمىنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىمىزدىمۇ بىر توپ ئادەملەر ئۇ ئۇلۇسنىڭ ھەقىقىي مەنىسى ۋە ئۇنىڭ ئىچىدىكى ئۇقۇمنى ئىپادىلىمەكچى بولغان نەرسىنى ئانچە ئويلاشماي تۇرۇپلا ئۇنىڭغا قارشى شەكىلدە چىقارغان. ھەتتا ئۇنى تۈرك ئۇلۇسى، تۈركىي ئىمپېراتورلۇقى بىر نەرسە دەپ چۈشىنىۋالغانلار بار. باشقا گەپ قىلىۋاتىمىز، باشقا بىر نەرسىنى سۆزلەۋاتىمىز. ئاندىن كېيىن ئىككىنچى ئۇقۇم، ئىندىجېنس پىپل مەسىلىسىدىمۇ بۇنى بىلىدىغىنىمۇ، بىلمەيدىغىنىمۇ ھەممىسى تەكرار، بىرسى بۇ يەرلىك مىللەت دېگەن دەيدۇ. يەنى ئالدى بىلەن بىزنىڭ بۇ ئالدىمىزدا ئۇچرايدىغان ئۇقۇملار كۆپ. چۈنكى ھازىرقى ما خىتاي چەكلىۋەتكەن ئۇيغۇر تىلى بىلەن بۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئۇيغۇر تىلى قىسىرلاشتۇرۇۋېتىلگەن بىر تىل. بۇ تىل بىلەن دۆلەت قۇرغىلى بولمايدۇ. پۈتۈن دۆلەت قۇرۇشقا مۇناسىۋەتلىك سۆزلەرنى، قانداق دۆلەت قۇرىمىز دېگەن سۆزلەرنى ھەممىسىنى ئۇرۇپ تېپىپ، ئۆزگەرتىپ ياكى كېسىپ ئېلىپ تاشلىۋەتكەن. شۇنىڭ ئۈچۈن ئالدىمىزدا ئاز دېگەندە 300دىن 500گىچە ئۇقۇمغا ئېھتىياجىمىز بار. بىز ھەر بىر ئۇقۇمغا كەلگەندە بۇنداق 3-4 ئاي تالاش-تارتىش قىلساق، بۇ 300دىن 500گىچە بولغان ئۇقۇمنى بىز يەنە 10 يىلدا ئۆگىنىپ بولۇشىمىز مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ نېمە قىلىدىغىنىم، ئوتتۇرىغا قويىدىغىنىم، ھەر بىر ئۇقۇم چىققاندا شۇ توغرىسىدا ئىزدەنسەك. چۈنكى جىق ئۇقۇملار چىقىدۇ ئالدىمىزدا يەنە. مەسىلەن، بۇ سېكۇلارىزم بۇنداق بولمىسا لىبېرالىزمچۇ، سوتسىيال دېموكراتىيەچۇ، لىبېرال، نۇرغۇن، نۇرغۇن ئۇقۇملار بار بۇ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلىك. شۇڭا بۈگۈن ئەمدى بۇ سېكۇلارىزمغا قىسمەت بوپتۇ. سېكۇلارىزمنى بىر سۆزلەپ، قېرىنداشلارغا بۈگۈنكى سېكۇلارىزمنىڭ دۇنيادا قانداق نەرسە ئىكەنلىكىنى بىر تونۇشتۇرغان بولۇپ ئۆتۈپ كېتەيلى. ئۇنىڭغا كىملەر قارشى، كىملەر قوللايدۇ دېگەنلەر توغرىسىدا ئۇچۇر بېرىمىز. شۇڭا ئالدى بىلەن مۇشۇ نېمىگە بىر كەلسەك، شۇ مەن تەييارلاپ قويغان سلايدتا بىر ئاچسىڭىز. تۇرسا. يا، بۈگۈنكى ئاساسلىق تېمىمىز سېكۇلارىزم. بۇنى ھەر خىل يېزىپتۇق بىز، سېكۇلارىزم قىپتۇق. ئىنگلىزچىدا قانداق بولسا شۇنى قىلىشقا تىرىشىپتۇق، ئەمما بەزى قېرىنداشلىرىمىزنىڭ ماڭا ما ئىملا بويىچە ماڭساڭلار توغرا بولاتتى دېگەن تەكلىپى بويىچە مەن ئاۋۇ سېكۇلارىزم دەپ ئانداق ئالدىم. بۇ ماڭا كەلگەن تەكلىپلەر بولدى، شۇڭا مەن شۇ بويىچە ماڭدىم، مەن ئۆزۈم تېپىپ چىقمىدىم. شۇڭا ئاشۇنداق ئالدىم، سېكۇلارىزم دەپ ماۋۇ سلايدتا. شۇڭا بۈگۈنكى ئاساسلىق سۆزلىشىدىغان نەرسىلىرىمىز، يەنى بۈگۈنكى پروگراممىنى كۆرگەندىن كېيىن قېرىنداشلارنىڭ چۈشەنچىگە ئىگە بولىدىغان نۇقتىلىرى شۇ. بىرىنچىسى، بۈگۈنكى دۇنيادا سېكۇلارىزم دېگەن نېمە؟ ئىككىنچىسى، سېكۇلارىست دۆلەتلەر قايسى؟ سېكۇلارىست كىشىلەر كىملەر؟ ۋە ئۇنىڭغا قارشى تۇرىدىغانلار كىملەر؟ يەنى سېكۇلارىزمغا قارشى تۇرىدىغانلار كىملەر؟ ياكى قايسى دۆلەتلەر؟ ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھازىرقى سېكۇلارىزم مەسىلىسىدىمۇ يەنە نېمە بولدى؟ بۇندىن كېيىن نېمە بولىدۇ؟ يەنى چۈنكى ھەر بىر ئۇقۇم چىققان ۋاقتىدا بۇ ياراتقان پىكىر ئوخشىماسلىقى بىزنى يەنە بىر دەۋرگە ئەكىرىدۇچۇ، يەنە بىر باسقۇچقا. شۇنىڭ توغرىسىدىمۇ سۆزلەپ ئۆتۈپ كېتىمەن. شۇ كېيىنكى بەتكە ئۆتسىڭىز. يەنى بىز ئۆتكەنلەردە دېيىشكىنىمىزدەك، شەرقىي تۈركىستان مەسىلىسى 2004-يىلى ئامېرىكىنىڭ كونگرېسسىغا، ئامېرىكىنىڭ دۆلەت ئورگانلىرىغا، ھەتتا پىرېزىدېنتلىرىنىڭ يېنىغىچە كىرگەن. ياۋروپا ئىتتىپاقىدىمۇ بەزى ئىلگىرىلەشلەر بولغان. شۇ ۋاقتىدا خىتاي دېموكراتلىرى بىلەن كېلىشكەن بىر تۈركۈم كىشىلەر بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كىرىشكە باشلىغاندىن كېيىن، بۇ مەسىلە ئۇيغۇر مەسىلىسىگە بۇرمىلىنىپ كەتتى. بۇنى بۇرۇندىنمۇ، ئالدىدىكى پروگراممىلاردىنمۇ كۆرۈۋالالايسىلەر. ئۇ يەردە سۆزلەپ بولدۇق ئەمدى ئىسپاتلىرى بىلەن. ئانىڭدىن كېيىن بۇ نېمە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قانۇن كومىتېتىنىڭ مەسئۇلى ئېكراندا شۇنى دېدىكى، مۇستەقىللىق دەپ تەشكىلات قۇرغىلى بولمايدۇ، دېدى. بۇمۇ ئەمەلىيەتتە بىر قىپقىزىل يالغان گەپ، يەنى كلاسسىك، شەرقىي تۈركىستان دېسەك بولمايدۇ، يەنە بىر نېمە دېسەك بولمايدۇ دېگەن بۇلارنىڭ يالغان گەپلىرىدىن يەنە بىرسى بۇ ئەمەلىيەتتە. بۇمۇ يالغان. شۇنىڭغا، بۇنىڭغا جاۋاب شەكلىدىلا ھازىر بىزدە ئىككى دانە تەشكىلات بار. بىزنىڭ مەقسىتىمىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش دېگەن شەكىلدە قۇرۇلغان. بۇنىڭ بىرسى شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى، يەنە بىرسى شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى، سالىھ خۇدايارلار. بۇ ئىككىلا تەشكىلات بىزنىڭ غايىمىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش دېگەن شەكىلدە رەسمىي ئەنگە ئالدۇرۇپ قۇرۇلدى. بۈگۈنگىچە غەرب دۆلەتلىرىدىكى تەشكىلاتلارنىڭ ھېچقايسىسى بۇنداق قۇرۇلمىغان. بۇنىڭ سەۋەبى ئۇنداق دېسە بولمايدۇ دېگەن گەپ ئەمەس. بۇ ئەمەلىيەتتە بەك ئاددىي نەرسە. ھېچقانداق دۆلەت سىزنىڭ مۇستەقىللىق دەپ تەشكىلات قۇرۇشىڭىزنى چەكلىيەلمەيدۇ. چۈنكى ئۇ سىزنىڭ سىياسىي ئەركىنلىكىڭىز. بۇ يەردىكى سەۋەب، غەرب دۆلەتلىرىدىكى تەشكىلاتلار سىياسىي تەشكىلات بولۇۋالماستىن، كۈلتۈر تەشكىلاتى بولسا، ھۆكۈمەتتىن كېلىدىغان پۇل بار. سىياسەتكە ئارىلاشمايمەن، مەن كۈلتۈرنى قوغدايمەن دېسىڭىز، مەسىلەن، ئاۋسترالىيەدە بىرىنچى يىل ئىلتىماس قىلسىڭىز 9000 دوللار، ئىككىنچى يىلدىن باشلاپ 20 مىڭ دوللار، ئاشتا ئۆرلەپ ماڭىدىغان كۈلتۈرىڭىزنى قوغدايدىغانغا پۇل بېرىدۇ. بىزنىڭ بۇ داۋادىكى غەربتىكى تەشكىلاتلار ئاشۇ پۇل ئۈچۈن ھەممىسى كۈلتۈرەل دەرنەك شەكلىدە قۇرۇلىدۇ ۋە مۇستەقىللىق دەپ تەشكىلات قۇرغىلى بولمايدۇ دېگەن يالغان گەپمۇ كېلىش مەنبەسى ئەسلى يانچۇق بىلەن ئاشقازان. بۇ گەپنىڭ ھەممىسى يالغان ئەمەلىيەتتە. مەسىلەن، شۇ گەپنى دېگەن مەمەت توختى ئەپەندىممۇ كانادادا بىز ئىندىجېنس ھوقۇقلىرىنى قوغدايمىز دەپ بىر تەشكىلات قۇرۇپ، ئىنىدىدىن پۇل ئېلىۋاتىدۇ. سەۋەب بۇ، يەنى. شۇڭا بۇ نەرسىنىڭ يالغان ئىكەنلىكى خەلقىمىزنىڭ ئالدىغا تاشلاندى. ھازىر ئىككى تەشكىلات بىز مۇستەقىللىق ئالىمىز دېگەن شەكىلدە تىزىملاتتى ۋە بىز ئۇ كۈلتۈر، يەنە بىر نەرسە پۇللىرىنى ئالمايمىز غەربتىن. بىز ئۇ پۇلنى دەپ ئۆزىمىزنىڭ مېڭىۋاتقان يولىنى، ئۇنىڭدا يانمايمىز، يەنى. گەپ بۇ قەدەر ئاددىي ئەمەلىيەتتىچۇ. يالغان گەپ قىلىپ ئويناشنىڭ ھاجىتى يوق. شۇڭا كېيىنكى بەتكە ئۆتسىڭىز، يەنى بۇ، بىز بۇنى چىقارغاندىن كېيىن سېكۇلار دۆلەت قۇرىدىكەن دېگەن شەكىلدە بىر نارازىلىقلار بولدى. شۇڭا بۇنداق بەتكە ئۆتسەك. بۇ ئۆزى قىلالمىغاننى مەن قىلالمىدىم دېمەي، قىلغىلى بولمايدىكەن دېگەن شەكىلدە جاۋاب بېرىشنىڭ ئۈنۈمى چىقتى بۇ يەرگە ھازىر. ئەمما بۇ قىلىش مەسىلىسىدە ھەمدە تەشكىلاتنىڭ ئەنگى تىزىمغا ئالغانلىق بىلەنلا قىلغىلى بولىدىغانلىقىنى ئىسپاتلىدۇق دېمەكچىمۇ سىز؟ يەنى تەشكىلاتلار مۇستەقىللىق دېسە ھېچكىم قارشى تۇرمايدۇ. ھازىرغىچە مۇستەقىللىق ئالىمىز، بىز سىياسىي ھەرىكەت قىلىمىز دەپ تەشكىلات قۇرغىلى بولمايدۇ دېگەن گەپ يالغان گەپ دېمەكچى. ھازىرغىچە غەربتىكى تەشكىلاتلارنىڭ ھەممىسى كۈلتۈر تەشكىلاتى. نېمە ئۇ، تۈركىيەدىكى تەشكىلاتلارمۇ كۈلتۈر يا مائارىپ دەرنەكلىرى. ھېچقايسىسى مۇستەقىللىق ئۈچۈن ھەرىكەت قىلىمىز دەيدىغان بىر سىياسىي نېمىدىكى تەشكىلاتلار ئەمەس. ئەمما بۇنى سالىھ خۇدايارلار 2018 شۇنداق قۇرۇلۇپتىكەن، بىزنىڭ رەسمىيىتىمىز بۇ يىل تۈگىدى. ئەسلى مۇھىم نەرسە بۇ تىزىملىتىش ئەمەس، بۇ نەرسە ئاسان. ئەگەر سەمىمىي بولسىڭىز، راستچىل بولسىڭىز، 3 ھەپتىدە تۈگەيدىغان ئىش. بىزنىڭكىگە 2.5 يىل كەتتى، 2 يىل كەتتى. چۈنكى بىزنىڭ نىزامنامىمىزمۇ قانۇندىن ئۆتتىچۇ. جەريان ئەمدى ئۇنى كېيىنكى پروگراممىلاردا تونۇشتۇرىمىز. ئۇ ئەمدى ئۇزۇن جەريان ئەمدى. شۇڭا مۇستەقىللىق ئالىمەن دەپ تەشكىلات قۇرۇپ ۋە مۇستەقىللىق يولىدا سىياسىي ھەرىكەتلەرنى قىلىش، بۇنىڭ لوببىچىلىقىنى قىلىش، بۇ مېنىڭ ۋەتىنىم دەپ، پارلامېنتلاردا ۋە ھەر قانداق يەردە شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دېيىش، ئۇ سىزنىڭ ئەركىنلىكىڭىز. ھازىرغىچە بولۇۋاتقان نەرسە ساختىپەزلىك دېمەكچىمەن. تامام، ھەممىسى يالغان. مۇنداق تەشكىلات قۇرغىلى بولمايدۇ، ئانداق شەرقىي تۈركىستان دېسە خاپا بولاپ قالىدۇ، مۇستەقىللىق دېسە خاپا بولاپ قالىدۇ. شۇڭا ئۇيغۇر ئېلى، كىم خاپا بولاپ قالىدۇ دېسەڭلار، ھېلىقى ۋېي جىنشىڭ، فۇ شىشۇ خاپا بولاپ قالىدۇ. باشقا ھېچكىم خاپا بولمايدۇ. شۇنى دېمەكچى. شۇڭا ئەمدى بۇداقى بەتكە ئۆتسەك، ئاساسىي تېمىمىزغا كېلەيلى. نېمە؟ كۈنىمىزدە سېكۇلارىزم، يەنى بىزنىڭ بىر سېكۇلار دەۋلەت قۇرىمىز دېگەن بىر ماددىغا بولغان نارازىلىق، بۇ ئۇقۇمنى چۈشىنىپ ياكى چۈشەنمىگەن شەكىلدە، بۇ نارازىلىق سەۋەبىدىن بۈگۈن بۇ پروگراممىنى قىلىۋاتىمىز ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە سېكۇلارىزم دېگەن نېمە؟ بۇ تېمىنى سۆزلىشىش كېرەككەنچۇ ھەقىقەتەن. بۈگۈنكى كۈندە سېكۇلار دەۋلەتلەر بولىدۇ، ياكى بولمىسا دىنىي دەۋلەتلەر بولىدۇ. سېكۇلار دەۋلەتلەر بىلەن دىنىي دەۋلەتلەرنىڭ پەرقى شۇ. مەن بۇندىن 500 يىل بۇرۇن مارتىن لۇتېر گېرمانىيەدە قانداق قىلغان، نېمە ئىش قىلغان، ئۇ نەزەرىيە يەرلىرىگە كىرمەيمەن. ئۇنى ئوقۇۋالساڭلار بىلىسىلەر. غەربتە بۇ چېركاۋ بىلەن دەۋلەتنىڭ قايسى كۈچلۈك بولىدۇ دېگەن مۇناسىۋەتتە تالىشىۋاتقىلى 500 يىل بولاي دېدى. ۋە بۇ 500 يىل جەريانىدا ئاخىرسى بۈگۈنكى مودېلغا كەلدى. بۇنىڭ سەۋەبى، ئاشۇ دىنىي ھوقۇق ئورگانلىرى، يەنى دىنىي گۇرۇپپىلار ياكى بولمىسا دىنىي ئورگان كۈچنى قولىغا مەركەزلەشتۈرۈۋېلىپ، ئاخىرسىغا كەلگەندە ئۇ قەدەر چىرىكلىشىپ كەتكەنتى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەر نەزەرىيە يېرىگە كىرمەيمەن، مەن بۈگۈنكى يېرىگىلا كېلەي. بۈگۈنكى يېرىدە سېكۇلار دەۋلەت بىلەن دىنىي دەۋلەتنىڭ پەرقىنى بىلەيلىكى، مالايسىيانى، ئىندونېزىيەنى دىنىي دەۋلەت دەپ تۇرۇۋالمايلى. توغرا ئاتايلى دۆلەتلەرنى. مەسىلەن، بىرىنچىسى پەرقى ئىككىسىنىڭ، سېكۇلار دەۋلەتلەردە ئەڭ كۈچلۈك قانۇن ئادەم، ئىنسان يازغان ئاساس قانۇن بولىدۇ. مەسىلەن، ئامېرىكىنىڭ ئاساس قانۇنى، تۈركىيەنىڭ ئاساس قانۇنى، مالايسىيانىڭ ئاساس قانۇنى. بۇلار ھەممىسى، ئەڭ كۈچلۈك قانۇن مۇشۇ ئىنسان يازغان ئاساس قانۇنلار. دىنىي دەۋلەتلەردە ئەڭ كۈچلۈك قانۇن دىنىي كىتابنى ئاساس قىلغان بولىدۇ. بۇ، مەسىلەن، ئىراندا قۇرئانى كەرىم دەيدۇ، ۋاتىكاندا ئىنجىل. شۇنىڭ ئۈچۈن بۇنداق دەۋلەتلەر بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ دۆلەتلەردە ئۇنىڭدىكى كېيىنكى نېمىگە قارىسىڭىز، ئىككىنچى پەرقىگە، قانۇنلارنى چىقارغۇچى ئورگان سېكۇلار دەۋلەتلەردە بۇ ئەمەس، يەنە بىر يېنىدىكى رەسىم. سېكۇلار دەۋلەتلەردە قانۇن چىقارغۇچى ئورگان خەلق سايلىغان پارلامېنت ئەزالىرى. پارلامېنت چىقىرىدۇ قانۇننى. يەنى سىۋىك قانۇن بىلەن ماڭىدۇ. خەلق ۋەكىللىرى چىقارغان قانۇن بىلەن. دىنىي دەۋلەتلەردە قانۇن چىقارغۇچىلار ۋە ياكى دۆلەتنى ئىدارە قىلغۇچىلارنىڭ ئۈستىدە بىر ئۆلىمالار شۇراسى بولىدۇ. ئوڭ تەرەپتىكى رەسىم، مەن يەرگە ئىراننىڭكىنى قويۇپ قويدۇم، بۇ ھەر قايسى دىنىي دەۋلەتلەردە بۇنداق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن خەلق، ئاۋۇ پارلامېنت ئەزالىرى بولمايدۇ بەزى دۆلەتلەردە خەلق سايلىغان پارلامېنت ئەزاسى. بەزى دۆلەتلەردە بولىدۇ، مەسىلەن، ئىراندەك، ئەمما ئۇلارنىڭ ھېچقانداق كۈچى بولمايدۇ. ئۇلارنىڭ ئۆتكۈزگەن قانۇنى شۇرادىن ئۆتمىسە قانۇن ئەمەس ئۇ. ئەمما سېكۇلار دۆلەتلەردە ئۇنداق ئۈستىدە بىر شۇرا بولمايدۇ. ئاشۇ پارلامېنتنىڭ ئۆتكۈزگىنى قانۇن شۇ ھېساب. ئۇنىڭ كەينىدە بار ئۈچىنچىسىمۇ، يەنە مۇشۇ گەپ، قانۇنلار، چىقىدىغان قانۇنلار سېكۇلار دۆلەتتە پارلامېنت ئەزالىرى تەرىپىدىن چىقىرىلىدىغان سىۋىك قانۇن، ئاي، سىۋىل دەپ يېزىۋاتىمەن، سىۋىك قانۇن، يەنى پارلامېنت ئەزالىرى چىقارغان قانۇن. ماۋۇ دىنىي دۆلەتلەردە چىقىدىغان قانۇنلار دىنىي كىتابلار مەنبە بېرىلىپ چىقىرىلغان ياكى دىنىي شۇرانىڭ تەستىقىدىن ئۆتكەن قانۇنلار. بۇ ئىككىسىنىڭ پەرقى. ئۇنىڭدىكى مۇ يەردە يەنە بىر نەرسە بار. تۆتىنچىسى، مۇسۇلمان دۆلەت بىلەن ئىسلام دۆلىتى دېگەن ئىككى سۆزنىڭ پەرقى بار. ھازىر مانا بۇ دۇنيادا ئىشلىتىلىشىدىچۇ. مۇسۇلمان دۆلەت دېگەن كۆپ سانلىقى، نوپۇسىنىڭ كۆپ سانلىقى مۇسۇلمان بولغان دۆلەتلەرنى مۇسلىم كانترى دەيدۇ، يەنى مۇسۇلمان دۆلەت. ئىسلام دۆلىتى دېگەن ھەم مۇسۇلمان دۆلەت بولىدۇ، نوپۇس كۆپ، ھەم دۆلەت نېمىسى دىنىي دۆلەت بولىدۇ، يەنى ثېئوكرېسى دەيدۇ ئىنگلىزچە. ثېئوكرېسى بولىدۇ يەنى. شۇنىڭ ئۈچۈن بۇ سۆزنىمۇ ئايرىش كېرەكچۇ ئىككىسىنى. ئاندىن كېيىن ئەڭ چوڭ پەرقى، ھازىرغىچە دۇنيادا بىز كۆرۈۋاتقان نەرسە شۇ، دىنىي دۆلەتلەرنىڭ مەيلى بۇ ۋاتىكان بولسۇن، مەيلى ئىران بولسۇن، مەيلى پاكىستان بولسۇن، مەيلى ھازىرقى تالىباننىڭ ئافغانىستان بولسۇن، چىرىكلىشىپ كېتىشى مۇقەررەر. سېكۇلار دۆلەتلەرنىڭ چىرىكلىشىپ كېتىشىنىڭ ئالدىنى ئالالايدىغان سۈزۈكلۈك ۋە باشقا مېخانىزملار بار. نېمە ئۈچۈن چىرىكلىشىپ كېتىش ھازىرغىچە مۇقەررەر بولۇۋاتىدۇ دېگەندە، دىنىي دۆلەتلەرنىڭ شۇرانى، ئۆلىمالار شۇراسىنى خەلق سايلىيالمايدۇ. چۈنكى خەلقتە ئۇ ئىلىم يوقكى، قۇرئانى كەرىمدىن، دىندىن ئىلىم يوقكى يېتەرلىك. قايسى ئۆلىما راست گەپ قىلىۋاتىدۇ، قايسى ئۆلىما خاتا سۆزلەۋاتىدۇ، بىلىپ بېلەت تاشلىيالمايسىز. شۇنىڭ ئۈچۈن ئاندا شورا بولدى دېگەن گەپ سايلام بولمايدۇ. سايلام بولمىدى دېگەن گەپ بۇلار بىر كۈچ تەرىپىدىن بېكىتىلىدۇ. مەسىلەن، ئوسمانلى ۋاقتىدا ئۇلارنى بېكىتىدىغان، يەنى دىنىي شورانى بېكىتىدىغان كۈچ خانىدان ئىدى. خانىدان ئائىلىسى. ئەمما ھازىر ئۇ خانىدان ئائىلىسى بولمىغانلىقى ئۈچۈن جىق بەزى دۆلەتلەر روھانىي بىر لىدەر قويۇۋاتىدۇ، بەزى دۆلەتلەر يەنە بىر خىل قىلىۋاتىدۇ. ئەمما ھەممىسى شۇنىڭغا قايتىپ كېلىدۇكى، خەلق تەرىپىدىن مەلۇم يىلدا بىر سايلاپ ئالماشتۇرۇۋېتىلمىگەن بىر مېخانىزما ئاممىنى چىرىكلىشىپ كېتىدۇ. مەسىلەن، بۈگۈن ۋاتىكانمۇ شۇ. ۋاتىكاندىمۇ مۇشۇ ھەر خىل چىرىكلىك نېمىلىرى، پارىخورلۇق، ھەتتا كىچىك بالىلارغا باسقۇنچىلىق قىلىش، نۇرغۇن، نۇرغۇن ئەمدى كولىسى تۈگىمەيدىغان چىرىكلىك چىقىۋاتىدۇ. ھازىر ئەمدى بىر قانۇن دۆلىتى، مۇشۇ پاكىستاننىڭ، ئافغانىستاننىڭ ياكى بولمىسا ئەمدى قانچىلىك شەرىئەتلىكى ئېتىراپ قىلىنىدۇ، بۇنداق ئەلۋەتتە كۆرسىتىمەن. بەزى يەنە ئىسلامىي دۆلەتلەر دەپ ئۆزىنى ئاتايدىغانلار بار، ئۇ يەرگىمۇ كېلىدۇ. بۇنداق دەپ كۆرسىڭىز. ئىككى مەسىلە بار-دە، مۇشۇ يەردە سوئال سوراش تېگىشلىك بولغان. بىرى، ئىسلام ئەقىدىسى بويىچە قانۇن چىقىرىش ھوقۇقى پەقەت ئاللانىڭدۇر دەيدىغان بىر پىكىر بار. توغرا. ئىككىنچىسى، بۇ دىنىي جەمئىيەتلەردە ھېلىقى چىرىكلىشىپ كېتىش ئېھتىماللىقى ما سېكۇلار دۆلەتلەرگە قارىغان چاغدا، سىستېمىغا قارىغان چاغدا بىراز ئېغىر دېگەندە بۇ، جەمئىيەت ئەمەس، دۆلەتلەردە، دىنىي دۆلەتلەرنىڭ ئۆلىمالار شۇراسىدا. يەنى دۆلەت تۈزۈلمىسىدە، يەنى. ھە. ھە. بۇنداق ۋاقتىدا بۇنىڭدىكى ھېلىقى ئەيىب دىندا ئەمەس، بەلكى ئىجرا قىلغۇچى ۋە ھېلىقى ئىجرا قىلىنغۇچى ئاۋامنىڭ سەۋىيەسى بىلەن مۇناسىۋەتلىك دەپ، مۇشۇنى بىر ئېنىق قىلماق لازىم. يەنى بىر چىقىپ قويماق لازىم يەنى. بولمىسا مۇشۇ يەردىن يەنە باشقا يانغا ئەكېتىپ قالىدىغان ئىش چىقىدۇ. يا، ئەلۋەتتە، بۇ نېمىدە، بۇ ھېلىقى مەسىلە دىندا، مانا، باشا. ما دىندا مەسىلە بار دەۋاتمايمىز. شۇ دىننى ئىجرا قىلىمەن دەۋالغان ئۆلىمالار شۇراسىدىن چاتاق چىقىدۇ. ئۇ ئىنسان ئەمەسمۇ؟ نەپسىگە چوغ تارتىدۇ، ئۆزىنىڭ يېقىنلىرى تەرەپكە يان باسىدۇ، چۈنكى ئىنسان. ۋە ئۇلارغا بۇنداق ئىلاھىي بىر قۇتسال ھوقۇق ئۇلارغا بېرىلگەن ۋاقتىدا، ھازىر قاراڭلار قېرىنداشلار، دەرنەكلىرىمىز قانچىلىك ئادىل مۇئامىلە قىلىدۇ مەسىلىلەرگە. ھېلىتىن قاراڭلار. تەشكىلاتلىرىمىز، دەرنەكلىرىمىز بىر مەسىلىگە قارىتا كۆز قارىشىنى بايان قىلغاندا، شەخسىي يۇرتۋازلىق، داستىخاندارچىلىق، تۇغقاندارچىلىقنىڭ تەسىرىگە ئۇچرامدۇ، ئۇچرىمامدۇ؟ ئۆزۈڭلار جاۋاب بېرىڭلار. ئەمدى ئۇندا، يەنى ئىنساننىڭ تەبىئىتى بۇچۇ، ئۇچرايدۇ. ئەمدى بۇنىڭغا دەۋلەتنىڭ بېشىغا قويۇپ، ئۇلارنى سېنى سايلام بىلەن چۈشەرگىلى بولمايدۇ قىلىپ، مۇقىم قويۇپ، ئۇلارغا بىر ئىلاھىي ياكى قۇتسال قانۇننىڭ ھۆكمىنى سەن بېرىسەن دېگەن ھوقۇقنى بەرسىڭىز، ئۇ ئابايلا چىرىكلىشىپ كېتىدۇ-دە ئۇ ئادەملەر. شۇنىڭ ئۈچۈن دىنىي دەۋلەتلەرنىڭ چىرىكلىشىپ كېتىشىدىكى مەسىلە دىن ئەمەس، شۇرانىڭ چىرىكلىشىپ كېتىشى. ھازىرغىچە قۇرۇلغان دەۋلەتلەرنىڭ ھەممىسىنىڭ شۇراسى چىرىكلىشىپ كەتتى. ھازىرغىچە دۇنيادا. بۇنىڭدا مۇسۇلمان دۆلەتلەرنىلا دەۋاتمايمەن، خىرىستىيان دىنىي دۆلەتلەرمۇ شۇ. ھەممىسى چىرىكلىشىپ كەتتى. شۇڭا بۇنداق قىلىپ كۆرسەك. مەن بىر قېرىندىشىمىز يۇمۇر شەكلىدە دەپتۇ-دە، ئەگەر ئىسلامىي دۆلەت دەپ تۇرۇپ، ئىراننى مىسالغا ئالساق ماقۇل دەمدۇق دەپتۇ. ئۇنداقتا ئىسلامىي دۆلەت دېگەنگە باشقا مىسال بولسا يېزىپ قويۇڭلار، ئەزىز قېرىنداشلار. بىزمۇ شۇنى ئاستىغا چۈشۈرۈڭ، كېيىنگە چۈشۈرۈڭ، مەن مىساللارنى مەن بېرىمەن كېيىنكى بەتتە. مانا. ئالدى بىلەن قايسى دۆلەتلەر قانداق دۆلەت دېگەندە، ماۋۇ، ما سول تەرىپىگە يېقىنلاشسىڭىز، ئەڭ سول تەرەپكە. رەسىم بارغۇ. ئايەتتە دەيدىكى، ھۈسەيىن دېدى، ئىسلام دۆلىتى قۇرمايلى دېدى دەيدۇ. ئاستىدىكىسى دەيدۇ، مالايسىيانى ئىسلام دۆلىتى قىلمايلى دېدى. يەنى مالايسىيا قۇرۇلغاندا قانداق دۆلەت قۇرىمىز دەپ بولغان تالاش-تارتىشلار ماۋۇ. بەزىلىرى دەيدۇ، دىنىي دۆلەت قۇرايلى دەيدۇ. بەزىلەر دەيدۇ، سېكۇلار دۆلەت قۇرىمىز دەيدۇ. شۇ تالاش-تارتىشلاردىن كېيىن مالايسىيا ئاباي دېگەندەك پارلامېنتنى خەلق سايلايدىغان ۋە خەلق سايلىغان پارلامېنتنىڭ قانۇن چىقىرىدىغان، ئۇنىڭ ئۈستىدە بىر دىنىي شۇرا يوق شەكىلدە سېكۇلار دۆلەت قۇرۇلدى، ئاساس قانۇن بىلەن. شۇنىڭ ئۈچۈن مالايسىيانىڭ قانداق دۆلەتلىكىنى بىلمەي تۇرۇپ، بۇنىمۇ دىنىي دۆلەت دەپ سانىۋەتكەنسەك توغرا بولمايدۇ. مالايسىيامۇ بىر سېكۇلار دۆلەت. ئۇ يەردە پارلامېنتنىڭ ئۈستىدە ئەگەردە بىر شورا بولغان بولسا، بۇ ۋاقىتقىچە چىرىكلىشىپ كېتەتتى ئۇلارمۇ. يەنى گەپ دىندا ئەمەس. گەپ بۇ مالايسىيامۇ نېمە ئۈچۈن دىنىي دۆلەت قۇرمايمىز دەيدۇ دېگەندە شۇ ۋاقتىدا. ئۇ دىنىي ھوقۇقنى قولىغا ئالغان ئۆلىمالار چىرىكلىشىپ كېتىدۇ. شورا چىرىكلىشىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مالايسىيا بۇ يەردىكى قازاقىستاننىڭ چىرىكلىك ھەققىدە بەزەن رېپورتاژلارنى ئاڭلىغان، يەنى ھۆججەتلىك فىلىم. ئەلۋەتتە، مانداق. شورانىڭ چىرىكلىشىپ كېتىشى دىنىي دۆلەتلەرنىڭ تەقدىرى ئۇ، چوقۇم. ئەمدى ما قازاقىستان، تۈركىيە دېگەندەك دۆلەتلەردە پارىخورلۇق بولىدۇ. ئەمما بۇنى ھەل قىلىدىغان مەسىلە، يەنى ئابىيانقى مەسىلە ئەمەسچۇ، بۇ يەنە بىر تەرەپتىن كەلگەن مەسىلە بۇ. ئاشۇ دۆلەتنىڭ سىياسىي كۈلتۈرىدىن. ئۇنى ھەل قىلىدىغان ئىككى نەرسە بار. بىرسى قانۇن، ئىككىنچىسى سۈزۈكلۈك. يەنى قازاقىستاندا ما ئىككى نەرسىمۇ يوقچۇ، قانۇن بىلەن سۈزۈكلۈك يوق، ترانسپارېنسى. لېكىن ئىسمى سېكۇلار. ھە، قازاقىستانمۇ سېكۇلار، مالايسىيامۇ سېكۇلار، تۈركىيەمۇ سېكۇلار دۆلەتلەر. يەنى پارلامېنتىنىڭ ئۈستىدە بىر شورا كۆرمىسىڭىز، سېكۇلاركەن دېسىڭىز بولىدۇ. ئەمدى دىنىي دۆلەتلەرنى كۆرەيلى. ئۆتسىڭىز. مانا، يەھۇدىي، نېمە، يەمەن، يەھۇدىي دەيمەن، يەمەن، سەئۇدى، ئەرەبىستان، سۇدان، ئافغانىستان، ئىران، ۋاتىكان. بۇ يەردە يەھۇدىيمۇ بار، ئىسرائىلىيەمۇ، دىنىي دۆلەتمۇ، سېكۇلار دۆلەتمۇ تالاش-تارتىشتا قېلىۋالدى ھازىرغىچە. شۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتلەرگە قارىسىڭىز، مەسىلەن، سەئۇدى دېگەندەك مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى، نېمە، گولفتىكى، ئەرەب قولتۇقىدىكى دۆلەتلەر ئوسمانلىغا ئوخشاش بىر نېمىنى قىلىدۇ. يەنى بىر تەرەپتە ئەمىرلىك بار، خانىدان بار. ئاۋۇ شورانى تەيىنلەيدىغانچۇ. ئەگەردە بۇ خانىدان بولمىغان ئەھۋالدا، ئاشۇ شورانى كىم بەلگىلەيدۇ دېگەن ۋاقتىدا تېخىمۇ قالايمىقانچىلىق چىقىدۇ. مەسىلەن، ئىراننىڭ سىستېمىسى. مەسىلەن، ئىراننى بىز دىنىي دۆلەت، ئىسلامىي دۆلەت دەپ ئاتامدۇق، ئۇنى ئاتىسا توغرا بولامدۇ دەيدۇ. ئۇنى بىزنىڭ ئاتىشىمىز ئەمەس ھازىرقى مەسىلە. ئۆزىنى ئۆزى ئاتىغانلارنى كۆرسىتىۋاتىمىز بۇ يەردىچۇ. بىز ئۇنداق ئاتامدۇق، ئاتىمامدۇق، ئۇ ئايرىم مەسىلە. ھازىر ئۆزىنى ئۆزى ئاتىغانلارنى كۆرسىتىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن دىنىي دۆلەتلەر مانا مۇشۇنداق دۆلەتلەر. بۇلارنىڭ ئىچىدە چىرىكلىك، پارىخورلۇق مەسىلىلىرىگە قارىسىڭىز، دۇنيانىڭ قانچىنچى ئورنىدا تۇرىدۇ، بىر كۆرسەكلا بىلىمىز. مەسىلە دىندا ئەمەس، مەسىلە شورالار چىرىكلىشىپ كېتىدۇ. تامام، ئەمدى سەئۇدى ئەرەبىستاننى ئىسلامىي دۆلەت دەپ ئاتامدۇق، ئاتىمامدۇق، ئۇ ئۆزەڭلارنىڭ قارىشى. قانداق ئاتايسىلەر، ئۇ ھەركىمنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئافغانىستاندا ئاتامسىز، ئاتىمامسىز، ئىراننى ئىسلام دۆلىتى دەپ ئاتامسىز، باشقا نەرسە دەپ ئاتامسىز، ئۆزىڭىزنىڭ ئىشى. ئەمما بۇلار ئۆزىنى شۇنداق ئاتايدۇ. ئەمدى ئېنىق ئەمەس دۆلەتلەر، بىرىنچىسى ئىندونېزىيە. مەن ئىندونېزىيەنى، ئەسلى ئىندونېزىيەمۇ ئاساسىي قانۇنلۇق سېكۇلار دۆلەت. مەن بىراز تەڭپۇڭ تۇرۇش ئۈچۈن بۇ يەرگە قويۇپ قويدۇم. ئىندونېزىيەنى بەزىلەر دەيدۇ، بۇ دىنىي دۆلەتكە مېڭىۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئەڭ ئېنىقسىز دۆلەت ئەنگلىيە. چۈنكى ئەنگلىيەنىڭ ئاساسىي قانۇنى يوق. ئەنگلىيە ئاساسىي قانۇنى يوق دۆلەت. ئاللا ئاللا. ئەنگلىيە بىلەن ئىسرائىلىيەنىڭ ئاساسىي قانۇنى يوق ھازىرغىچە. شۇنىڭ ئۈچۈن مانىڭ ئۈچىنچىسى يەھۇدىي دۆلىتى، يەنى ئىسرائىلىيەمۇ ئېنىق ئەمەس. ئۇلار ئۆزىنى بىر سېكۇلار دۆلەت دەيدۇ ئىسرائىلىيە. ئەمما ئۇنىڭ نېمىسى، دىننىڭ تەسىرى قانچىلىك بولۇۋاتىدۇ، بولمايۋاتىدۇ، تالاش-تارتىش بار. ئىندونېزىيەمۇ ئۆزىنى سېكۇلار دۆلەت دەيدۇ، تالاش-تارتىش بار. ئەنگلىيە ئۆزىنى ھېچنېمە دېمەيدۇ، ئەمما تالاش-تارتىش بار. لېكىن ئەنگلىيەنىڭ نېمىسىگە قارىسىڭىز، ھازىرقى فۇنكسىيىسىگە، ئابىياپقىدەك نېمىسىگە قارىسىڭىز، ئەنگلىيەمۇ بىر سېكۇلار دۆلەت ئەمەلىيەتتىچۇ، ئاساسىي قانۇنى يوقلا يېرى بار. شۇڭا بۇنداق ئېنىقسىز دۆلەتلەرمۇ بار دۇنيادا. بۇنىمۇ بىلەيلى. شۇڭا ئەمدى بۇداقى بەتكە ئۆتسەك، مەن سىلەرگە بىر ئادەم كۆرسىتىپ قوياي. بۇ سېكۇلار دېگەن ھامان قېرىنداشلارنىڭ نارازىلىق بىلدۈرگىنىنىڭ سەۋەبى نەدىن كېلىدۇ؟ شۇ يەرگە بارىمىز. بۇداقى بەتكە ئۆتسەك. ئاشۇ بىرىنچى ئادەمنى يوغانتىڭ، ئاشۇ رەسىمدە دۇئا قىلىۋاتقان ئادەمنى. بۇنى ھەممىدىن بىلىدىغۇ. بۇ ئادەمنى تونامسىلەر؟ كىم بۇ ئادەم؟ بۇ ئادەم، ئاستىغا ئىززەتبېگوۋىچ. بۇ ئادەمنىڭ ئىسمى ئالىيا ئىززەتبېگوۋىچ. ئەمدى بۇ ئادەم بۈگۈنكى بوزنىيەنى مۇستەقىل قىلغان ئادەم. بۇ ھەممەيلەن بىلىدىغۇ، بىر مۇشۇ بالقانلارنىڭ مۇسۇلمان گېنېرالى دەيدۇ بۇ ئادەمنى. بۇ ئادەم مۇشۇ نېمە، سېربلارغا قارشى ئۇرۇشتا جىھاد قىلىش تەشەببۇسىنى قويۇپ، مۇشۇ ئادەم ئۇرۇشقان، مۇشۇ خەلقنى يېتەكلەپ ۋە ئۇرۇشتا يەڭگەن. بۇ ماڭىچۇ، تۈنۈگۈنمۇ ئالدىنقى كۈنى بىرەيلەن ماڭا بىر ماقالە ئەۋەتىپتۇ مۇشۇ سېكۇلярىزم توغرۇلۇق. قارىسام، مىسىرلىق مۇھەممەد قۇتۇبنىڭ ئىلمانىزمچىلىق دېگەن ماقالىسىكەن-دە. ئەمدى بۇ مىسىرلىق مۇھەممەد قۇتۇب دېگەن ئادەم مىسىرنىڭ ئىخۋانى مۇسلىمنىڭ ئادەملىرى. ئىخۋانى مۇسلىمنىڭ بېشىدىكى، يەنى ئىخۋانچىلارنىڭ بېشىدىكى ئادەملەر. مەن ئەسلى قايتۇرۇپلا ئەۋەتىپ قوياي دېگەنتىم، ئەمما بۈگۈنگىچە ئېكراندىلا كۆرسىتەي بولدى دېدىم. ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ يېنىدىكى كىتابىنىڭ ئىسمى ئىسلامىي بايانات. يەنى ماۋۇ ئۆزىنىڭ تىلىكەن، يەنە ئاۋۇ ئوڭغا سۈرۈڭە. ئوڭغا. ئاشۇ رەسىمنىڭ ئوڭغا سۈرۈڭە. ئايەردە ئىنگلىزچىسى بار، ئەگەر PDF كۆرىدىغانلار. The Islamic Declaration. يەنى نېمە، بوزنىيە دەۋلىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ ئىدېئولوگىيەلىك ئاساسى مانا مۇشۇ نەرسە. ئىسلامىي بايانات. ئەمدى مۇھەممەد قۇتۇبنىڭ ئىلمانىزمچىلىق دەپ يازغان ماقالىسىدىن كېيىن ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ ئىسلامىي باياناتىنى بىر ئوقۇپ باقساق قانداق دەيسىلەر؟ ئاشۇ ئۈچ رەسىمدە تۇرۇڭ، رەھمەت. بۇ ئەسىرنى بىر ئوقۇپ باقساق قانداق دەيسىلەر، قېرىنداشلار؟ بۇ ئەسىردە نېمە دەيدۇ ئالىيە ئىززەتبېگوۋىچ؟ يەنى ئىسلام، بۈگۈنكى بالقانلاردىكى خەلق ئىسلاھات قىلىشى كېرەك دەيدۇ. بۈگۈنكى بالقانلاردىكى خەلق بۇنى 90-يىللاردا، 90-يىل يازغان نەرسە بۇ. ئىسلاھات قىلىش كېرەك، غەربنىڭ ئىلغار تەرەپلىرىنى ئۆگىنىش كېرەك، ئېلىش كېرەك، بولمىسا بىز بۇ زېمىندا تۇرالمايمىز دەيدۇ. قالالمايمىز، بىز بۇ زېمىندا مەغلۇپ بولۇپ، ئاشۇ چىرىپ ئۆزىمىزگە ئۆزىمىز تۈگەپ كېتىمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئادەمنىڭ ئىمانىدىن گۇمانلىنىدىغانلار بارمۇ ئاراڭلاردا؟ يېقىندا نېمە، مائارىپ تەشكىلاتى، تەشكىلاتلار بىرلىكى بوزنىيەدە قېرىنداشلار ئۇچرىشىش ئاچتىڭلار. بوزنىيەنىڭ قۇرغۇچىسى بۇ ۋە ئاستىغا چۈشۈرۈڭ ئەمدى ئاستىدىكى يەرگە. مۇشۇ بەتنىڭ ئاستىدىكى قىسمىغا چۈشۈرۈڭ. يېقىنلىتىڭ ئىنگلىزچە خەتنى. ئاشۇنى يېقىنلىتىڭ. قاراڭ. ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ ئاشۇ دەۋلەتنى قانداق قۇرىمىز دېگەن ئىنتېرۋيۇسىدا بەرگەن سۆزى. بوزنىيە، سۈرۈڭ. چوقۇم بىر سېكۇلار دەۋلەت بولۇشى كېرەك. سېكۇلار دەۋلەت بولمىغان بوزنىيە تېررورنىڭ ئۇۋىسى بولىدۇ دېگەن. قاچان دەپتىكەن مۇشۇ گەپنى؟ بۇ توقسان قانچە يىل؟ 93-يىلمۇ، 92-يىلمۇ ئىنتېرۋيۇدا دېگەن گەپ. ئاشۇ ئاستىدا، ئاشۇ مەنبەسى بار شۇ. تارتسىڭىز، ئاشۇ يەنى بوسنىيەنى ئازاد قىلىش ھارپىلىرىدا دېيىلگەن گەپكەندە بۇ. ھە، دەۋلەتنىڭ ھارپىسىدا، شۇ ئۇرۇش جەريانىدا. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ، ئاۋۇ ئىسلامىك دېكلارېيشنسىدىمۇ، ئىسلامىي باياناتتىمۇ، ئاشۇ ئىسلاھاتلار توغرىسىدا، رېفورم توغرىسىدا سۆزلەيدۇ. ئەمدى مىسىردىكى ئىخۋانى مۇسلىمنىڭ، ئىخۋانچىلار يا غەربتە ئاجايىپ تەتقىق قىلىنىدۇ. ماڭا ئۇ مۇھەممەد قۇتۇبنىڭ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنغان ماقالىسىنى ئەۋەتىپ بەرمىسەڭلارمۇ، بۇ يەردە ھەممە نەرسە ئىنگلىزچىغا تەرجىمە قىلىنىپ، بۇ يەردە تەتقىق قىلىنىۋاتقان بىر تېما ئۇ، ئىخۋانچىلارچۇ، ئىخۋانى مۇسلىم. يەنى ئىسلامنىڭ، يەنى مىسىردىكى بۇ قېرىنداشلارنىڭ، مىسىردىكى بۇ ئادەملەرنىڭ بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتقان نەرسىلىرى ئەڭ قاتتىق شەكىلدىكى نەرسىلەر. يەنى مىسىردىكى ئىخۋانى مۇسلىمنىڭ ئۆلچىمىنى ئالساق، بۇ ئىلمانىزمچىلىق دېسەك، ئالىيە ئىززەتبېگوۋىچنى نېمە دەيمىز؟ يا بۇ دىنسىزما بۇ؟ دىندىن چىقىپ كەتكەن ئادەم دەمدۇق بۇنى؟ يەنى ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ ئىسلامىي بايانات دېگەن بۇ ئەسىرى نېمىشقا تەرجىمە قىلمايسىلەر ئۇيغۇرچە؟ بۇنىمۇ قىلىڭلار، ئوقۇسۇن خەلق. يا ئالىيە ئىززەتبېگوۋىچ، يا بوزنىيەگە بېرىپ، مەسىلەن، ھىدايەتۇللا ئەپەندىم دەپتۇ، بۇ سېكۇلار دەۋلەت بولمايدۇ دەپ. ھېلىقى كالىسىغا ئۆچ، سۈتىگە ئامراق-تە، يەنى بوزنىيەنىڭ ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ نېمىسىگە ئۆچ، ئۇنىڭ تۇتقان سېكۇلار مەيدانىغا، سېكۇلار دەۋلەت بوزنىيەمۇ شۇنىڭ بىلەن سېكۇلار دەۋلەت بولۇپ قۇرۇلدى. بوزنىيەنىڭ پارلامېنتىنىڭ ئۈستىدە بىر شورا يوق. ئەمما ئۇ كالىغا ئۆچ، بېرىپ سۈتىنى ئىچىپ كېلىشكە ئامراق. مانا بۇنىڭ ئىسمى جاھالەت. تامام، بۇنداق، بۇداقى بەتكە ئۆتەيلى، بۇداقى بەتكە. يەنى ھەسەن ئاكام، ھەسەنئاكام ئاچچىق، ئامۇتى تاتلىق دېگەن ئۇيغۇرچىسى بارغۇ بۇ گەپنىڭ. ھە، ما، يەنە بۇداقى بەتكە ئۆتەيلى، كاللىسىغا ئۆچ، سۈتىگە ئامراقتىن بىرنى كۆرەيلى. قاراڭلار، قېرىنداشلار. مىسىردا ئەنۋەر سادات ئۆلتۈرۈلگەندىن كېيىن مۇبارەك دەپ بىر دىكتاتور كەلدى. ۋە بۇ دىكتاتور 30 يىل ئولتۇرغاندىن كېيىن، 2011-يىلى بۇ يەردە ئىسيان چىقىپ، بۇ چۈشۈرۈلدى. ۋە چۈشۈرگەن ئاساسىي سىياسىي كۈچ ئىخۋانى مۇسلىم، يەنى مۇسۇلمان قېرىنداشلار. بۇ ئادەملەرنىڭ، بۇ مۇسۇلمان قېرىنداشلارنىڭ مەيدانىنى بىزنىڭ چۈشىنىشىمىز كېرەك بولغان نۇقتا شۇ. ئىخۋانى مۇسلىم بىر دىنىي ھەرىكەت ئەمەس. ئىخۋانى مۇسلىم بىر سىياسىي ھەرىكەت. ئۇلارنىڭ مەقسىتى مىسىردا سىياسىي ھوقۇقنى قولغا ئېلىش. ئۇلارنىڭ مەقسەت بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار ھۆكۈمەتنى قولىغا ئالغاندىن كېيىن مىسىردا سول تەرىپىنى يېقىنلىتىڭلار. سول تەرەپتىكى خەۋەرنى، ماۋزۇسىنى. قاراڭ، Erdogan calls for a secular Egypt دەيدۇ. ئەردوغان، تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغان، ھىدايەتۇللا ھاجىم ياخشى ئاڭلاڭ. مىسىرنىڭ مورسىغا، مىسىر ئەمدى سېكۇلار ئاساس قانۇن يېزىپ چىقىپ، سېكۇلار دەۋلەت بولۇڭلار دېدى ئەردوغان. 2011-يىلى 9-ئاينىڭ 13-كۈنى. يا ئەردوغانمۇ سېكۇلارىست چىقىپ قالدىغۇ ئەمدى. ئۇنىڭدىكى ئوڭ تەرىپىدىكى خەۋەرگە ئۆتكۈزۈڭ. مۇشۇنىڭ ئوڭ تەرىپىگە تارتىڭ. ئۈستىدىكى كىچىك ماۋزۇسىنى يوغانسىڭىز. ھە. يەنى مىسىرنىڭ ئىخۋانى مۇسلىم ئەردوغانغا خاپا بولدى. سەن نېمىشقا بىزنى سېكۇلار بولىسەن دەيسەن، سېكۇلار بول دەيسەن، بىز ئىچكى ئىشىمىزغا ئارىلاشما دېدى. ئاشۇنىڭ ئاستىغا چۈشەرسىڭىز، مۇشۇ خەۋەرنىڭ نېمىسىنى، بىرىنچى ئابزاسىنى بىر كۆرسۇن قېرىنداشلار. مانا مۇشۇ يەرگە قارىسىڭىز، قاراڭ، رەجەپ تايىپ ئەردوغان مىسىرغا سېكۇلار ئاساس قانۇن يېزىپ چىقىڭلار، سېكۇلارىزم زىيانلىق ئەمەس دېگەندىكىن، ماۋۇ ئىخۋانى مۇسلىمنىڭ ئادەملىرى ئەردوغانغا، سەن نېمىشقا بىزنىڭ ئىچكى ئىشىمىزغا ئارىلىشىسەن دېدى. سىز ئۆتكەندە مەندىن سورىدىڭىز، يەنى بۇ مۇھەممەد مۇرسىنى نېمىشقا چۈشۈرۈۋەتتى دەپ، ئۆتكەنكى بىر پروگراممىدا. مۇھەممەد مۇرسىنىڭ چۈشۈپ كېتىشىنىڭ ئۇزۇن جاۋابى، ئۇ مىسىردىكى رېجىمنى ئۆزگەرتىپ، بۇرۇن سېكۇلار دىكتاتور دۆلەت ئىدى، بۇ زالىمنى. ئۇ ئۇنى دىنىي دۆلەتكە ئۆزگەرتىمەن دېدى. ئەمەلىيەتتە ئەردوغاننىڭ ئۇنىڭغا دېگەن تەكلىپى سېكۇلار دېموكراتىك دۆلەتكە ئۆزگەرت دېگەن ئىدى. ئەمما مۇھەممەد مۇرسى بۇنى رەت قىلدى. رەت قىلىپ، دىنىي دۆلەتكە ئۆزگەرتىمەن دېدى. ۋە تاشقى سىياسەت ھەممە نەرسىدە ئۆزى بىلگەننى قىلىشقا باشلىدى. شۇنىڭ بىلەن چۈشۈپ كەتتى. بۇ سوئالنىڭ ئۇزۇن جاۋابى. قىسقا جاۋابى شۇ. مۇھەممەد مۇرسى ئەردوغاننىڭ گېپىنى ئاڭلىمىغاچقا ئۆرۈلۈپ كەتتى. يەنى ئەردوغان سېكۇلار دۆلەت قۇرۇش تەشەببۇسىنى ئەردوغان بەرگەن. ئاستىدىكى مەنبەلەرنى يېقىنلاتسىڭىز، كۆرىدىغان قېرىنداشلار كىرىپ كۆرۈپ باقسۇن. بۇمۇ ئەمدى بۇنى قانداق قىلىمىز؟ ھىدايەتۇللا ئەپەندىم. ئەردوغانمۇ بىر سېكۇلارىستكەن، ئەردوغانمۇ بېرىپ مىسىردىكىلەرگە دەپتىكەن، سېكۇلار دۆلەت قۇرۇڭلار دەپ. مۇشۇ ئىخۋانچىلارغا. بۇ ئىخۋانچىلار ئۇنى رەت قىپتىكەن ۋە دۆلىتى، ئەگەر رەت قىلماي دۆلەت قۇرۇلغان بولسىمۇ، 10-15 يىلغا بارماستىن چىرىكلىشىپ كېتەتتى. ماۋۇ ئىككىنچى خەۋەر ئەل ئەرەبىيەنىڭ، بىرىنچى خەۋەر مىسىر ئىندېپېندېنت مىسىر، يەنى مىسىرنىڭ ئىچىدىكى خەۋەرلەر. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق ئىشلار بولغان، يەنى ئەردوغانمۇ ئەمەلىيەتتە بىر سېكۇلارىست ئادەم. تامام، بۇ ئادەمنىڭ، مەن ئۆتكەندە بىر دېدىم، مۇشۇ جەرياندا. تۈركىيەدىچۇ مۇنداق بىر گەپ بار. قەھۋەخانا مۇھەببىتى، كاسابا سىياسىتى دەيدىچۇ. قېرىنداشلار، شۇنى ھېلىقى كاسابا سىياسىتى بۇنى خۇلاسە دېمەكتىن، مەن يەنە چىقىرىپ قوياي. تۈركىيەنىڭ كاسابا تالاش-تارتىشلىرىغا يەم بولۇپ كەتمەيلى، قېرىنداشلار. تۈركىيەدە شۇنى بىلىڭلار. ئاق پارتىيەمۇ، CHPمۇ، MHPمۇ، HDPمۇ ھەممىسى سېكۇلارىست. بۇ پەقەت ئاۋۇلار بۇنداق سېكۇلار دۆلەت قۇردى، ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دېگەننىڭ ھەممىسى سايلامدىكى بېلېتىڭلار ئۈچۈن، قېرىنداشلار. ئەردوغاننىڭ بولسۇن يا ھېچكىمنىڭ بولسۇن، تۈركىيەدىكى سېكۇلار دۆلەتنى ئۆرۈپ، ئۇنىڭ ئورنىغا ئىسلامىي دۆلەت قۇرىدىغان نىيىتى يوق. ھەممىسى سېكۇلارىست ئۇلارنىڭ. چۈنكى ھەممىسى بىلىدۇكى، مەسىلە دىندا ئەمەس. مەسىلە ئۇ ئىسلامىي دۆلەت قۇردۇق دەپ قۇرغان ۋاقتىدا ئىشنىڭ بېشىغا چىقىدىغان ئادەملەرنىڭ چىرىكلىشىپ كېتىشىدە. شۇنىڭ ئۈچۈن ئۇلارمۇ ئەگەردە تۈركىيەدە رېجىم ئۆزگەرسە، ئۇ تۈركىيەنىڭ چىرىكلىشىپ، سەئۇدىدىن پەرق قىلمايدىغىنىنى ھەممىسى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىسى سېكۇلارىست ئۇ پارتىيەلەرنىڭ ئەمەلىيەتتە. سىلەرگە ئۇ لايىقلىق ئانى قىلدى، مانا قىلدى دېسە، ھە، ما راست ئوخشايدۇ، ما يەردە خىلاپەت يا بىر ئەمىرلىك قۇرۇلىدىغان ئوخشايدۇ دەپ ئويلاپ قالماڭلار. ئۇنىڭ ھەممىسى سىياسەت، سىياسەت، بېلەت ئېلىش ئۈچۈن. شۇڭا بۇنداق قىلىپ كۆرسەك. مۇشۇ يەردە بىر سوئال سوراي. مۇشۇ يەردە بىر سوئال سوراي. دەل ھازىرقى ئوتتۇرىغا قويغان مەسىلىڭىزدە بىر فورمۇلا چىقتى ئوتتۇرىغا. يەنى ھەممىسى سېكۇلارىزم، سېكۇلارىزم يولى بىلەن ماڭمىغانلار ھېچقايسىسى ھازىر يوق شەكىلدە بولدىغۇ. يەنى مۇستەقىللىق، بۇ يەردىكى فورمۇلا، ھازىر سىز دېگەن گېپىڭىزدىكى فورمۇلادا باياتىن ئۆزىڭىز ئىنكار قىلغان شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى دەپ تۇرۇپ تەشكىلات قۇرسا بولمايدىكەن دېگەن گەپنىڭ ھەممىسى يالغان دېگەن گەپ بىلەن ھازىر ئۆزىڭىز بىر ماتېرىيال ئوتتۇرىغا تاشلىغاندەك بىر زىددىيەت ئۇقۇم چىقتى ھازىر ئوتتۇرىغا. بۇنىڭغا بىر ئىزاھات بېرەمسىز؟ بىزدە قانداق زىددىيەت مەسىلە بولدى؟ مىسالەن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دەپ تىزىمغا ئالسا ياكى ئۇنداق ھەرىكەت قىلسا، ھېچقانداق دۆلەت قوللىمايدىكەن دەپ ئالداپ كەلدى بىزنى، بىز قىلدۇق مانا دېدىغۇ. دېدىڭىزغۇ بېشىدا. دەل مۇشۇ فورمۇلا بويىچە بۈگۈن سىز دەۋاتقان، ھازىر سىز دەۋاتقان ھەممىسى ئۇمۇ سېكۇلارىزم، بۇمۇ سېكۇلار دۆلەت دەپ دەۋاتىسىزغۇ، مىسال. مۇشۇنىڭدىن باشقىسى يوق ئوتتۇرىدا دېگەن سۆزىڭىزدە ئاشۇنداق بىر فورمۇلا چىقىۋاتىدۇچۇ. خۇددى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دېگەن بىر يولدىكى بۇنداق بىر نەرسە يوق دېگەندەك بىر فورمۇلا ئوتتۇرىغا چىقىۋاتىدۇچۇ. بۇنىڭدىن باشقىسى يوق دېمىدىم. سېكۇلار، دىنىي دۆلەتلەرنى كۆرسىتىپ قويدۇمغۇ، سېكۇلار بولمىغان دۆلەتلەرنى. ئافغانىستان، سەئۇدى، يەمەن، ئىران، ۋاتىكان دەپ كۆرسىتىپ قويدۇمغۇ. يوق ئەمەس، بار ئۇنداق دۆلەتلەر ۋە ئۇ دۆلەتلەرنىڭ قانچىلىك دىنىي، يەنى ئۇلارنىڭ چىرىكلىك ئەھۋالى قانداق؟ بىراقلا بارغىنىڭلار مەن گەپ قىلماي. قانچىلىك ئاشۇ شەرىئەت دۆلىتى دەپ ئېتىراپ قىلىسىلەر شۇلارنى؟ ئاشۇنداق بولىدۇ، يەنى دىنىي دۆلەت قۇرۇلسا، ئۇ راست قانچىلىك شەرىئەت بولدى دېگەن ئەلگەكتىن ئۆزەڭلار ئۆتكۈزۈڭلار، قايسىسىنى شەرىئەت دەپ ئېتىراپ قىلىسىلەر؟ مەن دىنىي دۆلەتلەر يوق دېمىدىم، بار. ئەنە ئاشۇنداق بار، ئاشۇلار بار. ئەمدى ھازىر دەۋاتقىنىم نېمە دېسەڭلار، تۈركىيە، تۈركىيەنىڭ گېپىنى دەۋاتىمەن. تۈركىيەدە خىلاپەت قۇرىمىز، يەنە بىر نېمە قىلىمىز دەيدىغان پارتىيە يوق. ھەممىسى يالغان، ھەممىسى سېكۇلارىست ئۇلار. چۈنكى تۈركىيەدە 90 يىلنىڭ ياغى تۇرغان بۇ جۇمھۇرىيەتتە نۇرغۇن نەرسىلەر ئىسپاتلىنىپ بولدى. مەسىلەن، ھازىر چۈشەندۈرۈڭلار، مانا بۇ تۈركىيەدىكى قېرىنداشلار. ئەردوغان نېمە ئۈچۈن ئىخۋانى مۇسلىمغا سېكۇلار ئاساس قانۇن بىلەن دۆلەت قۇرۇڭلار، سېكۇلار ئاساس قانۇن يېزىپ چىقىڭلار دەيدۇ؟ نېمىشقا؟ نېمە ئۈچۈن ئالىيە ئىززەتبېگوۋىچ بوزنىيە سېكۇلار بولمىسا تېررور بولىدۇ دەيدۇ؟ نېمىشقا؟ بۇنى بىر ئويلىنىپ بېقىڭلار. ئاندىن كېيىن سىزچە، مۇشۇ يەردە بىر نەرسە سورايلى. مۇشۇ سىز ھازىر ئىككى مىسال ئالدىڭىز. بىرى ئەلى ئىززەتبېگوۋىچنى ئالدىڭىز، بىرسى ئەردوغاننى مىسال ئالدىڭىز. سىياسىي يولدا مۇشۇ ئىككىسىنى غەلىبە قىلغۇچىلار دەپ چۈشىنىشكە بولامدۇ؟ ياق، بۇ ئىككىسىنى ئەمەس، يەنە نۇرغۇن ئادەملەر بار. ماۋۇ ھازىر ئىككىسىنى مىسال ئالدىڭىز. مۇشۇ ئىككىسى ھازىر شۇ دۆلەت قۇرۇشتا ۋە دۆلەتنى تۇتۇشتا، كۈچلەندۈرۈشتە مۇشۇ پىكىرلىرى بىلەن غەلىبە قىلدى دېگەنگە ئىشىنىدىكەنسىز، شۇنداقمۇ؟ ئۇ پىكىرلىرى بىلەن غەلىبە قىلدى دېگەنگە ئىشىنىش ئەمەس. مەن بۇ ئىككىسىنى مىسال بېرىشىمنىڭ سەۋەبى شۇ. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنىڭ ئىنەككە ئۆچ، سۈتكە ئامراقلىقىنى كۆرسىتىۋاتىمەن. يەنى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنىڭ بېرىپ قېرىنداشلار ئۇچرىشىش قىلىدىغان بوزنىيەمۇ ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭ باشچىلىقىدا سېكۇلار دۆلەت بولۇپ قۇرۇلغان. يەنى نەرى يارىمىدى، يەنى سېكۇلار دۆلەتكە قارشى تۇرسىڭىز، بوزنىيەنىڭ نەرى يارىمىدى دېمەكچىمەن. تۈركىيەمۇ بىر سېكۇلار دۆلەت. ۋە بۇ يەردە ئاخىرسىدا كېلەتتىم، ھازىر بىر دەپ قوياي. قاراڭلار، پارلامېنت ئەزاسى دېگەن مىللەت ۋەكىلى دەيمىزغۇ. پارلامېنت ئەزاسى دېگەن سېكۇلارىزمنىڭ بىر پارچىسى، بىر ئۇنسۇرى. دىنىي دۆلەتتە پارلامېنت ئەزاسى بولۇشنىڭ ھاجىتى يوق. چۈنكى قانۇننى چىقىرىدىغان ئادەم دىنىي ئۆلىما بولغاندىن كېيىن پارلامېنت ئەزاسىنىڭ نېمە كېرىكى بار؟ ئىراننىڭكىدەك يالغانلا بولىدۇ بولسىمۇ. يەنى پارلامېنت ئەزاسى دېگەن سېكۇلار دۆلەتلەرنىڭ پارلامېنتنىڭ ئىچىدە سىۋىل قانۇن چىقىرىدىغان بىر ئۇنسۇرى، سېكۇلارىزمنىڭ بىر ئۇنسۇرى. ئەمدى سېكۇلار دەۋلەتكە قارشى تۇرغان ھىدايەتۇللا ھاجىمنىڭ تۈركىيەدىكى پارلامېنت ئەزالىرىغا سايىن مىللەت ۋەكىلىم دەپ ئۇلار بىلەن بىر كۆرۈشۈۋېلىش ئۈچۈن قوش قوللاپ ماندا تۇرۇشلىرىنى قانداق چۈشىنىمىز؟ يا بىر پارچە رەسىمگە چۈشۈۋېلىش ئۈچۈن مۇشۇنداق شۈمشەرەپ تۇرغان مىللەت ۋەكىلى سېكۇلارىزمنىڭ بىر ئۇنسۇرى. سېكۇلارىزم بولمىسا، پارلامېنت ۋەكىلى بولمايدىكەن. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى بۇ بىر جاھالەتچۇ بۇ. ئۆزىمىزنىڭ نېمىگە قارشى تۇرۇۋاتقىنىمىزنى بىلمىگەچكە، شۇ ئۆزىمىز قارشى تۇرۇۋاتقان شۇ سىستېمىنىڭ بىر ئۇنسۇرى كەلسە، ئۇنىڭ ئالدىدا قولىنى تۇتۇۋېلىپ رەسىمگە چۈشۈپ، سايىن مىللەت ۋەكىلىم بىلەن مۇنداق رەسىمگە چۈشتۈم دەپ چىقىرىشلىرىمىز بار تېخى. شۇنىڭ ئۈچۈن بۇ بىلىشىمىز كېرەك، مىللەت ۋەكىلى دېگەن سېكۇلارىزمنىڭ بىر پارچىسى. شۇ مىللەتنىڭ ئاۋازىنى پارلامېنتقا ئاپىرىپ، پارلامېنتتا خەلقنىڭ، ئىنساننىڭ قانۇنىنى چىقىرىدىغان ئادەم مىللەت ۋەكىلى ياكى پارلامېنت ئەزاسى. ھازىر، مەسىلەن، ئامېرىكا ئۇيغۇرلار توغرۇلۇق قانۇن چىقارسۇن، ياۋروپا قانۇن چىقارسۇن، تۈركىيە قانۇن چىقارسۇن دەۋاتىسىز. ئۇ قانۇنلار ئاللانىڭ قانۇنىما؟ چىقىدىغان قانۇنما؟ ئىنساننىڭ قانۇنىنى چىقارسۇن دەۋاتامسىز؟ كۈلكىلىك جاۋاب بولدى. يەنى بۇ ھېلىقى نېمە ئىش قىلىۋاتقىنىمىزنى بىلىشىمىز كېرەكچۇ، چۈشىنىشىمىز كېرەك. يا تۈركىيەنىڭ پارلامېنتى ئۇيغۇرلارنى قىرمىسۇن دەپ قانۇن چىقارسا، ئاللادىن ۋەھىي كېلىپ چۈشكەن يېڭى قانۇن دېمەيمىزغۇ، تۆۋە ھاشا. ئىنساننىڭ قانۇنىنى چىقارسۇن دەپ تىپىرلاۋاتىسىز، شۇ سېكۇلارىزمنىڭ ئۇنسۇرى بولغان پارلامېنت ئەزاسىنىڭ ئىشخانىسىغا كىرىپ، تابىرى رىجائىسە خۇشامەت قىلىپ، كۆتەرمىچىلىك قىلىپ شۇنى قىلىۋاتىسىز. شۇ سېكۇلار دۆلەتنىڭ ئۇنسۇرى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئاقىۋەتكە ئۆتەيلى. مەن سىزنىڭ پروگراممىڭىزدا سىياسەتنىڭ ئۇسۇلى دېگەن بىر پروگراممىنى قىلدۇق. شۇ يەردە مەن مانداق بىر نەرسىنى كۆرسەتتىم. كۆرسەتكەندە، ئوتتۇرىسىدا بىر سىزىق بولىدۇ. مۇستەقىللىق دەيدىغانلار ئوڭدا تۇرىدۇ، مۇستەقىللىق دېمەيدىغانلار سولدا. سولدىكىلەرمۇ ئىككىگە بۆلۈنىدۇ، ئوڭدىكىلەر ھازىر ئۈچكە بۆلۈنىدۇ دېدىم. مەركەزگە يېقىن ئوڭ بار، يىراق ئوڭ بار. يىراق ئوڭ يەنە ئىككىگە بۆلۈنىدۇ. دىنىي يىراق ئوڭ، مىللىي يىراق ئوڭ دەپچۇ ئىككىگە بۆلۈنىدۇ. دۇنيا بۇنى كۆرسەتتىم باش پروگراممىنى. سىياسەتنىڭ ئوڭ سولى دېگەن پروگراممىنى كۆرسە قېرىنداشلار بۇنى بىلىدۇ. ئاشۇنى يېشىل بەلگە ئۇرۇپ قويدۇم. ئاشۇ يىراق ئوڭ بىلەن ماۋۇ تېخىمۇ يىراق يەردىكى قىزىل سىزىق يېقىلتىغان ھە ئىشى. شۇ ۋاقتىدا مۇنداق دېدۇق. ئەگەر بىزدىكى يىراق ئوڭ، ئوڭ تەرەپتە يەنە بىر سىزىق بار، يېشىل بەلگە قىلىپ قويغان. مۇشۇ سىزىقتىن ئۆتەپ كەتسە، باشقا ئىشقا ئۆتەپ كېتىدۇ دېدۇققۇ. ھە. ئېسىڭىزدە بولسا. ئاشۇ قىزىل سىزىق نېمە؟ ئاشۇ قىزىل سىزىق سېكۇلارىزم. ئەگەردە سىز سېكۇلارىزمنى قوبۇل قىلمىسىڭىز، ئاشۇ يىراق ئوڭدىكىلەر، سىزنىڭ دائىشتىن پەرقىڭىز قالمايدۇ خەلقئارا سىياسەتتە. چۈنكى سېكۇلارىزم دېگەن ئىلمانچىلىق، سېكۇلارىزم دېگەن ئىلمانىزم دېگەنلەر كىمتى؟ بۇنى تۇنجىلاپ ھىدايەتۇللا ھاجىم دەۋاتمايدۇ يا بۇرخان قېرىندىشىمىز دەۋاتمايدۇ. كىم دېدى؟ ئېسىڭلاردىمۇ، 2013، 2014 تۈركىيە سېكۇلاركەن، بۇلار ئىلمانىزمچىكەن، بۇلار مۇسۇلمان ئەمەس، دىنسىز دۆلەت قۇرۇپتۇ دېگەنلەر كىم ئۇ؟ دائىش، دائىش. سۈرىيەگە كەتكەنلەر. ھە؟ شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ نېمە گەپ ئىكەنلىكىنى چۈشىنىپ دەيلى. مەسىلەن، بۇرخان دوكتورغا مەن بىر نەرسىنى تەۋسىيە قىلىپ قوياي. ئىلمانىزمچىلىق قىپسىلەر، ئىلمانىزمكەن دەپ يازغان نەرسىڭىزگە، بىزنىڭ شاۋفۇ يۈرەكلەرنى، باشمالتاقلارنى بېرىپ قويۇپتۇ، بۇرخان دوكتور. بىزنىڭ شاۋفۇدا يۈز يوق. ئېلىپلا چاپلىيالايدۇ. ئەتە ئۆگۈن ئامېرىكىغا بارسىڭىز يا گېرمانىيەگە بىر جايغا بارسىڭىز، ئو، 2013تە دائىشچىلارنىڭ دېگەن گەپلىرىنى سەن دەپ يۈرۈپسەنغۇ، مەكىلە دەپ ئايرودرومدىن چىقالماي قالسىڭىز، ئۇ شاۋفۇ سىزنى تونۇمايدۇ. گازنى بېرىپ، يۈرەكنى، باشمالتاقنى بەرسە، دىققەت، ئاغزىڭىزغا دىققەت قىلغاي سۆزلەۋەرگەن بىلەن، ئەتە ئۆگۈن بىرسى چىقىپ، مەكىلە دەپ قالسا، بىزنىڭ شاۋفۇ فۇشىشۇنىڭ كەينىگە ئۆتۈۋالىدۇ، مەن بۇنى تونۇمايمەن دەپ. سىزنى شۇ ھامان تاشلايدۇ، ئۇنتۇماڭلار. نېمە دەۋاتقىنىمىزنى ئۇنتۇمايلى. سېكۇلار دۆلەت، تۈركىيە ئىلمانچى، تۈركىيە مۇسۇلمان ئەمەس، تۈركىيە دىنسىز دۆلەت قۇرۇپتۇ دېگەنلەر 2013 مەيدانغا چىقتى. ئايسىس ئىنگلىزچىسى، تۈركچىسى دائىش ئۇلاپ چىقتى مەيدانغا. شۇ ئايسىس بىلەن دائىش مىسىردىكى ئىخۋانچىلار باستۇرۇلغاندىن كېيىن ئەيەردە سىسى دىكتاتور تەرىپىدىن. ئۇلار سەئۇدى ئەرەبىستانغا قاچتى. ماڭا ئەۋەتكەن ئىلمانىزمچىلىق دەپ ماقالىسىنى ئەۋەتكەن مۇھەممەد قۇتۇبمۇ شۇ مىسىردىن سەئۇدىغا قاچتى ۋە شۇ يەردە تۈگەپ كەتتى سەئۇدىدا. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئايروپىلان بىلەن، پويىز بىلەن، يەنە بىر نېمە بىلەن سۈرىيەگە يۆتكەلدى ۋە سۈرىيەدە دائىش ئۇلاپ چىقتى مەيدانغا. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئەمدى چىقىپ يەنە تۈركىيەنىڭمۇ، مالايسىيانىڭمۇ، ئىندونېزىيەنىڭمۇ، بوزنىيەنىڭمۇ، كوسوۋونىڭمۇ، ئالجىرىيەنىڭمۇ، پۈتۈن مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ، تۆت-بەش قەبىلە دۆلىتىدىن باشقا، پۈتۈن مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ سىستېمىسى بولغان سېكۇلار جۇمھۇرىيەتلەرنى سىز چىقىپ بۇ ئىلمانىزمچىلىق دېسىڭىز، مېنىڭ نېمەم، سەل دىققەت قىلىڭلار، چۈنكى بۇ سۆزلەرنى بۇرۇن باشقىلار دەپ بولغان ۋە غەرب دۇنياسى بولسۇن، تۈركىيە بولسۇن، پۈتۈن ھەممىسى ئوبدان بىلىدۇ بۇ گەپلەرنى دېگەنلەرنىڭ نېمە ئىش بولغىنىنى. دىققەت قىلايلى يەنى. شۇڭا بىزنىڭ يىراق ئوڭنى خەلقئارالىق ھېلىقىنداق يىراق ئوڭدىن ئايرىپ تۇرىدىغان قىزىل سىزىق سېكۇلارىزم. ئەگەر سىز سېكۇلارىزمدىن ئۆتەپ كەتسىڭىز، سىزنىڭ پەرقىڭىز قالمايدۇ. دۇنيانىڭ كۆزىدىمۇ پەرقىڭىز قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇداقى بەتكە ئۆتسىڭىز، مەن سېكۇلارىزمنىڭ نېمىلەر ئەمەسلىكىنى بىر توختىلىۋېتەي قىسقىلا. بىرىنچىسى، قېرىنداشلار، دىنىي قىممەت قاراشلارنى يەكلەش، كەمسىتىش سېكۇلارىزم ئەمەس. مەسىلەن، خىتاينىڭ بىزنىڭ جامىلىرىمىزنى چېقىشى، دىنىمىزنى چەكلىشى، ساقال قويغانلارغا ياغلىق ئاتقانلارنى تېررورچى دېيىشى، بۇ سېكۇلارىزم سەۋەبىدىن ئەمەس. خىتاينىڭ قىلىۋاتقىنىنىڭ سەۋەبى، بىرىنچىسى ئىشغال، ئىككىنچىسى خىتاي فاشىزمى، ئۈچىنچىسى كوممۇنىزم. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە، مەسىلەن، 90-يىللاردا بېشىغا ياغلىق ئاتقان ئاياللارنى كالتەك توقماق بىلەن ئۇرۇشمۇ سېكۇلارىزم سەۋەبىدىن ئەمەس. ئۇ پەقەت مۇستافا كامال ئاتاتۈركنى قولىغا كالتەك قىلىۋالغان بىر قىسىم سىياسىي چىرىك گۇيلارنىڭ خەلقنى باستۇرۇش ئۈچۈن بانا تاپالماي مۇستافا كامالنى كالتەك قىلىپ ئىشلەتكەنلا ئىش خالاس. مانا بۈگۈنمۇ تۈركىيە سېكۇلار دۆلەت، ياغلىق ھەممە مەسىلە ھەل بولدى. ھازىر كالتەك بىلەن ھېچكىم ئۇرمايدۇ. دېمەك، ئۇ مەسىلە سېكۇلارىزم ئەمەس. كامالىزم دېگەن نەرسىنى كالتەك قىلىۋالغان بىر ئۇچۇم ئادەملەرنىڭ قىلغان ئىشى. سېكۇلارىزمنى تۇتمايسىز. ئىككىنچىسى، ئەزاننىڭ سىرتقا ياڭراق چىقماسلىقى، جامىلارنىڭ چېقىلىشىنى دەپ بولدۇم، دىننىڭ باستۇرۇلۇشى باشقا. ئەزاننىڭ سىرتقا ياڭراق چىقماسلىقى دېگەننى مەن بىر تۈركىيەدىكى بىر قېرىندىشىمىزنىڭ بىر يازمىسىدىن كۆردۈم. دەپتىدە، يەنى غەرب دۆلەتلىرىدە ئەزان چىڭ چىقمايدىغان تۇرسا، ئۇ سېكۇلارنىڭ ماڭا كېرىكى يوق دەپتۇ. ئەزىز قېرىنداشلىرىم، غەرب دۆلەتلىرىدە ئەزاننىڭ تېشىغا چىڭ چىقماسلىقىنىڭ سەۋەبى سېكۇلارىزم ئەمەس. مەسىلەن، مەن تۈركىيەدە قاراڭ، ماڭىچۇ چۈشىنەيلى. تۈركىيەنىڭ ئاساسىي قانۇنىنىڭ 2-ماددىسىدا تۈركىيەنى دەيدۇكى، تۈركىيە دېموكراتىك، سوتسىيال، سېكۇلار دۆلەت دەيدۇ. بۇنى بىز قىسىپ، يىغىشتۇرۇپ ئالساق نېمە چىقىدۇ دېسىڭىز، تۈركىيە سوتسىيال دېموكراتىك سېكۇلار دۆلەت، تامام. مۇشۇ ئۇقۇملارنى چۈشەنمەسلىكتىن چىقىدۇ. ئەمما ئا يازمىنى يازغان قېرىندىشىمىز سوتسىيولوگىيەنىڭ دوكتورى ئىكەن تۈركىيەدە. ئەقلىم ھەيران قالدى. قاراڭ، مۇنداق گەپ. تۈركىيە بىر سوتسىيال دېموكراتىك سېكۇلار دۆلەت. مەن تۈركىيەدە تۇردۇم، بىر مىسال بېرەي. تۈركىيەدە جامىنىڭ بېقىنىدا تۇردۇم مەن، مەسچىتنىڭچۇ. ئەمدى مېنىڭ قىزىم تۇغۇلدى تۈركىيەدە. قىزىم 3 ئايلىق بولدى-دە ئەشۇ يەردە. 3 ئايلىق ۋاقتىدا يېنىمىزدا جامىدىن ئەزان چىقىدۇ. يېنىمىزدىلا بولغاچقا ئۇ قەدەر چىڭ چىقىدۇ، مېنىڭ قىزىم چۆچۈپ ئويغىنىپ كېتىدۇ. ئەمدى سوتسىيال دېموكراتىك دۆلەتتە جامىنىڭ چىققان ئەزان خەلق تەرىپىدىن قۇتسال بىلىنگەچكە، ئۇ ئاللانىڭ نېمىسى بولغانلىقى ئۈچۈن، نامازغا دەۋەت بولغانلىقى ئۈچۈن ئاللانىڭ يولىغا، بۇنى خەلق شۇنداق دەپ قارىغانلىقى ئۈچۈن، سوتسىيال دېگەن گەپنى ئاڭلىساڭلارلا مايسىڭلارغا كەلسۇن. سوتسىيال دېگەن گەپ شەخسنىڭ ئەركىنلىكى كۆپچىلىكنىڭ ئەركىنلىكى ئۈچۈن قۇربان قىلىنىدىغان سىستېما. ئاڭلىدىڭىزمۇ ئەخمەتجان؟ سوتسىيال دېگەن شەخسنىڭ ئەركىنلىكى كۆپچىلىكنىڭ ئەركىنلىكى ئۈچۈن قۇربان قىلىنالايدىغان سىستېمىنى سوتسىيال سىستېما دەيمىز. يەنى جامىنىڭ ئەزانى كۆپچىلىك ئۈچۈن مۇھىم بولغانلىقى ئۈچۈن مېنىڭ 3 ئايلىق ئەللەي قىزىمنىڭ ئۇخلاش ھوقۇقىغا دەخلى-تەرۇز بولسا بولۇۋېرىدۇ سوتسىيال دېموكراتىك دۆلەتتە. يەنى بىر ئەللەي يىغلاپ كېتىۋاتىدۇ، ئەمما سوتسىيال دېموكراتىك دۆلەتتە نېمە ئىش قىلسىڭىز ئۆزىڭىزنىڭ ئىشى، ئۇخلىتىسىز، قانداق قىلسىڭىز قىلىڭ، ئەمما ئەزاننى چەكلىمەيسىز، توسىيالمايسىز. ئەمدى غەرب دۆلەتلىرىنىڭ بەزىلىرىدە نېمە ئۈچۈن ئەزان تېشىغا چىقمايدۇ دېسەڭلار، بەزى دۆلەت دېگەنلىرىڭلار لىبېرال دېموكراتىك دۆلەتلەر. لىبېرال دېموكراتىك دۆلەتلەر سوتسىيال دېموكراتنىڭ نەق تەتۈرى بويىچە ئىشلەيدۇ. لىبېرال دېموكراتىك دۆلەتلەردە كۆپچىلىكنىڭ مۇھىم بىلگەن ئىشى شەخسنىڭ، تۈركچە دېسەك، بىرەينىڭ ئەركىنلىكىگە ۋە ھوقۇقىغا دەخلى-تەرۇز قىلمىغان شارائىت ئاستىدا ئۆتكۈزۈلسە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەدە ئەزاننىڭ ئاۋازى بىر ئەللەينىڭ ئۇخلاش ھوقۇقىدىن يۇقىرى تۇرغان بولسا دۆلەت سىستېمىسىدا، ئاۋسترالىيەدە بىر ئەللەينىڭ ئۇخلاش ھوقۇقى جامىنىڭ ئەزانىدىن يۇقىرى تۇرىدۇ. جامىنىڭ ئەزانىلا ئەمەس، چېركاۋنىڭ قوڭغۇراقلىرىمۇ چېلىنمايدۇ. سەۋەب، 3 ئايلىق، 4 ئايلىق بالىلارنىڭ ئۇخلاش ھوقۇقى، دەخلى-تەرۇزغا ئۇچرىماسلىق ھوقۇقى كۆپچىلىك مۇھىم بىلگەن قۇتسال نەرسىدىنمۇ ياكى باشقا نەرسىدىنمۇ مۇھىم. يالغۇز ئۇلام ئەمەس، مەسىلەن، يول ياساش ئۈچۈن كەلسىمۇ، بىزگە چوقۇم 2-3 ھەپتە بۇرۇن خەت يېزىپ ئەۋەتىپ قويىدۇ. بىز مۇشۇنداق ئۇخلىيالمايدىغان يا ئاغرىق-سىلاقلىرىمىز بولسا يۆتكەيمىز. ئۇنىڭدىن كېيىن يول ياسايدۇ. ئەگەر يۆتكىيەلمىسەك، مەن يۆتكىيەلمەيمەن دېسەك، ھۆكۈمەت كېلىپ يۆتكەيدۇ ئاغرىق-سىلاقلىرىمىزنى باشقا يەرگە. ئەگەر ھۆكۈمەتمۇ يۆتكىيەلمىسە، شۇ يولنى ياسىماي تۇرىدۇ لىبېرال دېموكراتىك دۆلەتلەردە. شۇنىڭ ئۈچۈن ئەمدى سوتسىيال دېموكراتىك غەرب دۆلەتلىرى باركەن، مەسىلەن، بېلگىيەدە بۇنى ئېنىق بىلدىم. بېلگىيەدە قوڭغۇراقنىڭ چاڭى چېلىۋېرىدىكەن. قاراڭ، تۈركىيەنىڭ روۋانشاسى. تۈركىيەدە جامىلاردىن ئەزان چىقىۋېرىدۇ، چېركاۋلار قوڭغۇراق چېلىنمايدۇ. بېلگىيەدە چېركاۋلار قوڭغۇراق چېلىۋېرىدىكەن، جامىلاردىن ئاۋاز چىقمايدىكەندە. يەنى سوتسىيال دېموكراتىك دۆلەتلەر بۇ. ئەمدى نېمە ئۈچۈن جامىلاردىن بىر سېكۇليار دۆلەتتىمۇ ئاۋاز چىقىۋېرىدۇ، ئەزان چىقىۋېرىدۇ دېسەڭلار، تۈركىيەدەك بىر سېكۇليار دۆلەتتە نېمە ئۈچۈن جامىلاردىن ئاۋاز چىقىۋېرىدۇ دېسەڭلار، چۈنكى بىر دۆلەتنى قۇرغاندا بىر سېكۇليارىزم بەلگىلىمەيدۇكى ئىشنى. تۈركىيەنىڭكى قاراڭ، سېكۇليار، دېموكراتىك، سوتسىيال دۆلەت. ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ خەلقنىڭ كۈلتۈرى بار. ئۇ بىر مۇسۇلمان خەلقنىڭ دۆلىتىدە جامىدىن ئەلۋەتتە چىقىدۇ ئاۋاز. ھە، بۇرۇن نېمە ئۈچۈن جامىلاردا مۇنداق قىلغان، تۈركچىگە تەرجىمە قىلىنغان ئەزانلار دېسەڭلار، ئۇ ئۇلۇغنى قۇرۇش جەريانىدىكى خاتا سىياسەتلەر. ئەمما شۇنى ئۇنتۇماڭلار، بۈگۈنكى تۈركىيە دۆلىتىنىڭ سېكۇليارىزمى شۇ ۋاقتىدىمۇ سېكۇليار ئىدى، بۈگۈنمۇ سېكۇليار. دېمەك، ئۇ ۋاقتىدا ئەزانلار تۈركچىگە تەرجىمە قىلىنىپ، قارىملار، ئىماملار ياكى بولمىسا ئۆلىمالار كالتەك توقماققا ئۇچرىغان بولسا، بۈگۈن ئۇچرىمايدۇ. ئەمما سېكۇليارىزم ئۆزگەرمىدى، دۆلەت ئوخشاش سېكۇليار. پارلامېنتنىڭ ئۈستىدە بىر ئۆلىما يوق. شۇنىڭ ئۈچۈن سېكۇليارىزم بىلەن لىبېرال دېموكراتىيە، سوتسىيال دېموكراتىيە، بۇ سۆزلەرنىڭ پەرقىنى بىلىشىمىز كېرەك. سېكۇليارىزم سەۋەبلىك جامى چەكلەنمەيدۇ غەرب دۆلەتلىرىدە. ئەگەردە جامىمۇ، چېركاۋمۇ چەكلەنگەن بولسا، بىز سىياسىي پائالىيەتنىمۇ ئورۇنلاشتۇرالمايدۇ، سىزنىڭ ئەگەر ئەركىنلىكىڭىزگە دەخلى-تەرۇز يەتكۈزىدىغان ئىش بولسا. سىزنىڭ مەھەللىڭىزدە مەھەللىدە بىر قانچە ئۆرنەك كۆرۈش توغرا كەلدى. ئەتراپىمىزدا ئۈچ مەسچىت بار. بىر مەسچىتتە ئەزان تېشىغا چىقىدۇ. ئىككىسىدە چىقمايدۇ. ئۇنداق بولۇشتىكى سەۋەبنى سۆز قىلغان ۋاقتىمىزدا، ئاشۇ ئەتراپتىكى مەھەللە ھەقەمسايىلاردىن شىكايەت كەلگەن بولسا، بۇنىڭ ئاۋازىدىن مەن بىزار بولدۇم ياكى راھەتسىز بولدۇم دېگەندەك شەكىللەردە ئىنكاس توپلاپ مەلۇم قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭغا بەلگىمۇ قويىدىكەن. بۇ ھەتتا ئەزانغىلام ئەمەس، ئىجتىمائىي پائالىيەتلەر، بەزەن بىر قىسىم ستىختىڭ دەيدۇ، ئۇناقا ئورگانىزاتسىيون ئىشلىرىدا توي تۆكۈن، نەغمە ناۋا دېگەندەك نەرسىلەرمۇ بۇنىڭ ئىچىگە كىردى-دە، ئاشۇ مەھەللىدە ئاشۇنداق ئاۋاز چىقىرىشقا بولمايدۇ دېگەن قائىدە بار. ئۇ يەردىن ئىجارە ئېلىش، ئۆي، زېمىن سېتىۋېلىش، ئاشۇنداق جەمئىيەتلەرنى بەرپا قىلىش ئۈچۈن ئىلتىماس سۇنغان چاغدا شەھەرلىك ھۆكۈمەتتىن ئاشۇ يەردىكى خەلقنىڭ رايىنى ئاساس قىلغان ئاساستا ئاندىن كېيىن بەزى بەلگىلىمىلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالايدىكەن. بۇ يەردە سىز دەۋاتقىنىڭىز ھازىر تۈزۈم سېكۇلار ياكى ئىسلامىي تۈزۈم ئەمەس، ئەتراپتىكى ئىنسانلارنىڭ رايى دېگەن نەرسە مۇشۇ يەردە شۇنىڭدىن كۆرۈلۈش بولدى مانا ھازىر. مەسىلەن، يەنە بىر مىسال بېرەي. سوتسىيال دېموكراتىك دۆلەت بولغان تۈركىيەدە سايلام باشلانغاندا ھېلىقى يوغان ئاۋازنى چىقىرىدىغان لابادا يەنە تىللاپ كەتمەڭلار قېرىنداشلار، خىتايچە ئىشلەتتى دەپ، ئۇيغۇرچىسىنى بىلمىدىم. ياڭراتقۇدە قويۇپ، ماشىنا بىلەن ۋارقىراپ ماڭىدىغۇ، پالانچى پارتىيەگە بېلەت تاشلاڭلار. شۇنى ئاۋسترالىيەدە قىلالمايسىز، مەسىلەن، شۇنىمۇ؟ بۇ يەردە ماشىنىنىڭ سىگنال چالالمايمىز بۇ يەردە. ھە، ئۇنىمۇ چالالمايمىز ۋە سىياسىي ھەرىكەتلەردىن، يەنى يالغۇز جامى، چېركاۋ ئەمەس، سىياسىي ھەرىكەتلەردىمۇ مەھەللىگە كىرىپ ئۇنداق تەشۋىق قىلالمايسىز ۋارقىراپ. ئادەملەرنىڭ ئارامىنى بۇزىسىز چۈنكى. ئۇنىڭ سەۋەبى سېكۇلارىزم ئەمەس، لىبېرالىزم. شۇنىڭ ئۈچۈن، يەنى جامى، چېركاۋلا ئەمەس، يەنى خەقنىڭ بېشىنى ئاغرىتالمايسىز، سەۋەب نېمە بولسا بولسۇن. ئەگەر خەق بېشىم ئاغرىپ كەتتى دەپ ئەرز قىلسا، سىياسىي ھەرىكەتمۇ، جامىمۇ، چېركاۋمۇ ھەممىسىنىڭ ئاۋازىنى قىسىۋېتىدۇ بۇ دۆلەتلەردە دېمەكچىمەن. ئەمدى يەنە بىرسى، بۇنى يازغان، بۇ يازمىنى يازغان قېرىندىشىمىزنىڭ فېيسبۇكنىڭ ئاستىغا سوتسىيولوگىيەنىڭ دوكتورانتى دەپ يازغىنىغا ئەقلىم ھەيران قالدى. ئۇنىڭ يەنە بىر چىقىرىپ قويغان رەسىمى نېمە دېسىڭىز، فرانسىيەدىكى ساقچىلارنىڭ بىر يۈزىنى ئەتكەن ئاياللارنىڭ قاراپ تۇرغان رەسىمى. ئەي، سوتسىيولوگىيەدە دوكتورانت بولساڭلار، قېرىنداشلار، ئىندىۋىدۇئاللىقنى، بىر مەسىلىنى ئومۇمىيغا كۆتۈرۈۋەتمەيسىلەر دېگەن نەرسىنى بىلىشىڭلار كېرەكقۇ. مەسىلەن، فرانسىيەدە يۈزىگە تاقاش، نىقاب تاقاش، يۈزىگە نېمە ئېتىش چەكلەنگەن بولسا، بۇ سېكۇلار غەرب دۆلەتلىرىنىڭ ھەممىسىدە چەكلەنمىدىكى. ئاۋسترالىيەدە چەكلىيەلمەيدۇ، مەسىلەن. ئۇنىڭدىكى يەنە بىرسى، كالىفورنىيەدىكى ھېلىقى بىزنىڭ دوكتورىمىزدىمۇ ئاياللار قارا كىيىم كىيمەڭلار، يۈزۈڭلارغا ئەتمەڭلار، كۆزۈڭلارنى ئېچىپ قويماڭلار دېگىنىمۇ سېكۇلارىزم ئەمەس. ئۇ ئادەمنىڭ ئۇ دېگەن گېپىنىڭ سەۋەبى كوممۇنىزم. ئۇ ئادەمنىڭ جىسمى ئامېرىكىدا تۇرغان بىلەن زېھنى كوممۇنىست ئۇ ئادەمنىڭ. يەنى لىبېرال دېموكراتىك دۆلەتتە، بىر سېكۇلار دۆلەتتە نېمە كىيسىڭىز كىيمەمسىز، ھېچكىم ئارىلاشمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سېكۇلارىزمنى ئۆزى سەۋەب بولغان خاتالىقلىرىغا دەڭلا، تامام خاتالىق، ئاجىز يەرلىرى بارمۇ؟ بار. خاتا يەرلىرى بارمۇ؟ بار. ئەمما ئۇنىڭ ئالاقىسى يوق نەرسىلەرگىمۇ قوشاپ ئەيىبلەش، ئۇ ھېلىقى ئىگنورانت بولۇپ قالىمىزچۇ، جاھىل بولۇپ قالىمىز ئۇنداق قىلساق. بولۇپمۇ ئىسمىمىزنىڭ ئالدىدا دوكتور، دوكتورانت دېگەن خەتلەر بولسا، سوتسىيولوگىيەنىڭ دوكتورانتى بولساق بولۇپمۇ. ئېچىنىشلىق بولىدۇ. ئۇنىڭدىكى ئۈچىنچىسى، دۆلەتنىڭ دىنغا ئارىلىشىۋېلىشىمۇ سېكۇلارىزم ئەمەس جۇمۇ. يالغۇز دىنلام دۆلەتكە ئەمەس، دۆلەتمۇ دىننى كالتەك توقماق بىلەن باشقۇرسا، بۇ سېكۇلارىزم ئەمەس. سېكۇلارىزم دېگەن دىننى، شۇ ئۆلىمالار، شۇرا، دۆلەتنىڭ قانۇن چىقىرىدىغان ئىشىغا ئارىلاشمايدۇ. دۆلەت خەلقنىڭ قانداق دىننى قانداق ياشايدىغىنىغىمۇ ئارىلاشمايدۇ. بۇ سېكۇلارىزم. ئىككىسى زىددىيەتلىشىپ قالغان چاغدا، توقۇنۇشۇپ قالغان چاغدا قانداق ھەل قىلىدۇ؟ ئارىلاشماسلىقى، توقۇنۇشماسلىقى كېرەك. سېكۇلار دۆلەتلەردە توقۇنۇشماسلىقى، توقۇنۇشمايدۇ. مەسىلەن، ئاۋسترالىيەدە مۇنداق دەيە. ئاۋسترالىيەنىڭ قانۇنلىرى بىر چېركاۋنىڭ پوپلىرى يا بىشوپلىرىنىڭ مەسلىھەتى بىلەن چىقمايدۇ. ئاۋسترالىيەنىڭ قانۇنى خەلق، تۈركىيەگە ئوخشاش، خەلق سايلىغان مىللەت ۋەكىللىرى بېرىپ قانۇن چىقىرىدۇ. ئۇنىڭغا نە چېركاۋ ئارىلىشىدۇ، نە جامى ئارىلىشىدۇ، ھېچكىم ئارىلاشمايدۇ. ئەمدى ئۇ چىققان قانۇنلار بىلەن مۇيەرنىڭ پەرقى، چېركاۋنىڭ ھوقۇقلىرىنى قىسالمايدۇ بۇلارمۇچۇ. ياكى جامىنىڭ ھوقۇقلىرىنى، جامىنىڭ، ئىنسانلارنىڭ دىننى قانداق ياشىشىغا ئارىلىشالمايدۇ. مەسىلەن، ئاۋسترالىيە بىر قانۇن چىقىرىپ، ئەخمەتجان بۈگۈندىن باشلاپ ساقالنى كېسىپ قىرىۋېتىدۇ دېيەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر ھەممە ئادەمنىڭ ھەيران قېلىۋاتقىنى، فرانسىيەدىكى ھېلىقى 300 يىلنىڭ ئالدىدا دۇنيانى ئويغاتقان فرانسۇزلارنىڭ ھەممىدىن بۇرۇن يەنە ئۆچەككە، كەينىگە كېتىۋاتقىنىغا پۈتۈن دۇنيا ھەيران. ئەمدى ئۇ يەردە بولۇۋاتقان سەۋەب سايلامچۇ، فرانسىيەدە يۈكسىلىۋاتقان مىللەتچىلىك سەۋەبىدىن، ماكرون يەنە نېمىدە ئولتۇرىمەن دەپ، 200 ئايال باركەن، جەمئىيەت يۈزىنى بىراق ئېتىدىغان. 200 ئايال ئۈچۈن قانۇن چىقىرىۋاتىدۇ فرانسىيە. قىپقىزىل ساراڭلىق-دە بۇ، غەرب دۆلەتلىرىمۇ زاڭلىق قىلىۋاتىدۇ ھازىر فرانسىيەنى بۇ تېمىدا. فرانسىيە ئۇنى چەكلىگەن بولسا خاتا قىپتۇ. ئامېرىكىدا چەكلىمەيدۇ، ئەنگلىيە چەكلىمەيدۇ، كانادا، ئاۋسترالىيە، يەنە شىۋېتسىيە، نورۋېگىيە، بۇ يەرلەردە چەكلەنمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سوتسىيولوگىيەنىڭ دوكتورانتى بولساق، بىر فرانسىيەنىڭ رەسىمىنى چىقىرىپ قويۇپ، پۈتۈن غەرب مۇشۇنداق دېسەك، ئۇ سوتسىيولوگ بولماي قالىمىز. شۇڭا مېنىڭ ھېلىقى ئاچچىقىم كېلىپ يازغان نەرسە شۇ. دوكتورلاردىن قاسساپتىن پەرق بولسۇن، قېرىنداشلار. ئاكادېمىيەنىڭ بىراز ئۆزىنىڭ تاكتىك مېتودلىرى بارغۇ، قانداق ھۆكۈم چىقىرىشتا. قاسساپتەكلا گەپ قىلمايلى. خوش، كېلەيلى بۇ ئاقىۋەتكە. خۇلاسىمىزنى قىلىپ ئۆتەيلى. ھازىر ئىككىسىنىڭ ئارىسىدىكى قانۇن ئىجرا قىلىشتىكى زىددىيەت مەسىلىسىنى تىلغا ئالغاندا، سىز چىقمايدۇ دېدىڭىزغۇ، مىسالەن. مىسالەن، شەرىئەت ھۆكمى بويىچە ئوغرىنىڭ قولىنى كېسىش، زىناخورنى چاممىكېسەك قىلىش دېگەنگە ئوخشاش قائىدىلەر بار-دە، ماۋۇ نېمە بارلىقى، ئەمىرلەر بار. ئۇ چاغدا بۇنى ئىجرا قىلىمەن دېسە، سېكۇلار نېمە دەيدۇ؟ سېكۇلار نېمە دەيدۇدىن بۇرۇن ئوسمانلى نېمە دەيدۇ، نېمە دېگەندە؟ ئوسمانلىدا رېجىم ئىجرا قىلىنغانمۇ؟ ياق. ئوسمانلىدا رېجىم ئىجرا قىلمىغان، 624 يىلدا تاش ئېتىپ ئاياللارنى چامكەسەك قىلمىغان، زىنا قىلغان ئاياللارنى. نېمە ئۈچۈن؟ سېكۇلار دەۋلەتتىن بۇرۇن ئوسمانلىدىن سوراڭ. ئانىڭدىن كېيىن مەن سىلەرگە يەنە بىر يىپنىڭ ئۇچىنى چىقىرىپ قوياي. مۇشۇ ھېلىقى 100 مەشھۇر كىشى دېگەن كىتاب بارمۇ؟ دۇنيادىكى 100 مەشھۇر كىشى دەپ تەرجىمە قىلىدىكەن. ئىنگلىزچىدە The Top 100 دەيدۇ. بىرىنچىسى مۇھەممەد پەيغەمبەر. ئەڭ دۇنياغا تەسىر كۆرسەتكەن بىرىنچى ئادەم مۇھەممەد پەيغەمبەر دەيدۇ. بۇنىڭغا پۈتۈن غەرب دۇنياسىدا ئىسيان چىققانچۇ. ئۇ قانداقسىگە ئۇ مۇسۇلمانلارنىڭ پەيغەمبىرىنى دۇنيادىكى بىرىنچى ئادەم قىلىسەن دەپ. شۇ يەردە چۈشەندۈرگەندە مۇنداق دەيدۇ. مۇھەممەد دەيدۇ ئۇ ئۆزىنىڭ تىلىدا، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئۆزىگە كەلگەن بىر دىنىي ۋەزىپىنى ئىجرا قىلىپ، شۇ دىنىي ھەقىقەتنى، يەنى خەلققە يېيىشتىن سىرت، دەۋلەتنى سېكۇلار شەكىلدە باشقۇرالىغان بىردىنبىر ئادەم دەيدۇ مۇھەممەد پەيغەمبەرنى. ئاشۇ كىتابنى يازغان ئادەم. يەنى ئەمدى بۇ يەرگە مېنىڭ كىرىشىم توغرا بولمايدۇ، بۇ يەرگە ئۆلىمالىرىمىز كىرسۇن. مۇھەممەد پەيغەمبەر دەۋرىدە شەرىئەت قانداق ئىشلەيتتى، شەرىئەت بارمىتى، قانداق ئىشلەيتتى ۋە نېمە ئۈچۈن مۇھەممەد پەيغەمبەر ئۆزىگە كەلگەن بىر دىنىي ۋەزىپىنى، ئاللادىن كەلگەن ۋەھىينى، ھەقنى خەلققە تارقىتىش بىلەن تەڭ سېكۇلار شەكىلدە دەۋلەت باشقۇرالىغانتى دەيدۇ ئۇلار. بۇنى ئەمدى دىنىي ئۆلىما جاۋاب بەرسۇن، مېنىڭ جاۋاب بېرىدىغان يېرىم ئەمەس. ئاشۇ دۇنيادىكى 100 مەشھۇر كىشى دېگەن كىتابنىڭ كىرىش سۆزىگە قارىساڭلارلام ئاشۇ گەپ بار. ئەمدى خۇلاسىسىنى قىلىۋېتەيلى، ئەخمەتجان، ۋاقتىمىزمۇ 8 بولۇپ كەتتى. 9دا مانا ئىش باشلايدۇ بۇ يەردە. شۇڭا بىرىنچىسى، سېكۇلارىزم دىنغا قارشى نەرسە ئەمەس. دىنغا، مەسىلەن، تۈركىيەدەك، ئىندونېزىيەدەك، مالايسىيادەك، بوزنىيەدەك، ئالجىرىيەدەك، ئۇ سانىساق تۈگىمەيدۇ ئەمدى. دىنغا قارشى نەرسە ئەمەس. بەلكى ھېلىقىنداق شۇرالار ۋە ئۇنىڭ ئاستىدىن شەكىللىنىدىغان دىنىي سودىگەرلەرنى سىستېمىدىن چىقىرىۋېتىدۇ. دىننى سۇيىئىستېمال قىلىپ، دىننى ئۆزىنىڭ مەنپەئەتىگە چوت تارتىدىغان ئادەملەرنى چىقىرىۋېتىدۇ سىستېمىدىن. شۇنىڭ ئۈچۈن نېمىگە، ھەر قايسى دىنلارغا ئىشەنگەن خەلقلەرنىڭ بىر ئارىدا ياشىشىغا يول ئاچىدىغان سىستېما. مەسىلەن، مالايسىيا. بۇرخان دوكتور بىلەن ئەتىگۈن رەسىمىمىز چىقىپ قالىدۇ بەلكىم. بۇرخان دوكتور بىلەن مالايسىيادا تونۇشتۇم. مېنىڭ مالايسىيادىكى نىكارىمدا بار، يەنە تويۇمدا. ئىككىمىز يانمۇ يان ئولتۇرۇپتىكەنمىز. يا مالايسىيانى كۆردۇق. ئەمدى ئۇلار ئۇزۇن تۇردى، مەن قىسقا تۇردۇم. مالايسىيا مېنىڭ نەزىرىمدە تۈركىيەدىن بۇ بەكرەك ئەڭ ئۆلچەملىك بىر مۇسۇلمان دەۋلىتى ئىكەن، سېكۇلار مۇسۇلمان دەۋلىتى ئىكەن. تۈركىيەدىنمۇ ئۆلچەملىك ئىكەن جۇمۇ مالايسىيا. چۈنكى ھەر نېمىدە قارىسىڭىز، تېلېۋىزور كۆرۈۋاتسىڭىزمۇ، رادىيو ئاڭلاۋاتسىڭىزمۇ، بەش ۋاق نامازنىڭ ۋاقتىدا ئەزان چىقىدىكەن. نېمە قويۇۋاتقان بولسا، كېسىپلا ئەزان قويىدىكەن. ئاشۇ نېمىدە. بۇنىڭ كەينىدىن ئىسلامىي نېمىلەر، يەنى بۇ دەرىجىگىچە، دىن بۇ دەرىجىگىچە ھېلىقى دەۋلەتنىڭ ھەممە يېرىدە باركەن-دە. ئۇنىڭ كەينىدىن مالايسىيانىڭ يەنە بىر گۈزەل يېرى، مۇسۇلمانلار باركەن، ھىندىلار باركەن، بۇددىست خىتايلار باركەن. ئۈچ دانە تەرەپ، ئۈچ دانە دىنىي گۇرۇپپا ھېچقانداق جېدەل چىقارماي بىر يەردە بىللە ياشىيالايدىكەن. ھەممىسى بىر-بىرسىنى ھۆرمەت قىلغان. سېكۇلارىزم دېگەن بۇ. ھېچقانداق بىرسى، مەسىلەن، مەن مۇسۇلمان، سەن ھىندى، شۇنىڭ ئۈچۈن سەن مەندىن تۆۋەن تۇرىسەن، يا مەن مۇسۇلمان، سەن بۇددىستكەنسەن، شۇنىڭ ئۈچۈن يوقىلەن ماڭا دېسە، مالايسىيا پارام-پارچە بولۇپ كېتىدۇ، جېدەل چىقىپ كېتىدۇ. چۈنكى نوپۇس شەكلىگە قارىسىڭىزمۇ ئۇنداق ئەمەسكەن. شۇ مەسىلىنى سېكۇلارىزم ھەل قىلىپ بوپتۇ. ئۇنىڭدىن باشقا، ئىككىنچىسى، ئاباي دېگىنىمدەك، سېكۇلارىزمنى ئىلمانچىلىق، يەنە بىر نەرسە دېيىش مىسىردىكى ئىخۋانچىلارنىڭ ۋە كېيىن دائىشچىلارنىڭ گېپى، قېرىنداشلار. بۇ گەپنى قىلىشتا بەك دىققەت قىلىڭلار، ئىككى-ئۈچ قېتىم ئويلىشىپ دەڭلار. ئۈچىنچىسى، ئاباي دېدىم، تۈركىيەدە ھەممە پارتىيە سېكۇلارىست، قېرىنداشلار. ئاق پارتىيەمۇ سېكۇلارىست، CHPمۇ سېكۇلارىست، ھەممىسى سېكۇلارىست. خۇددى مىسىردىكى ئىخۋانى مۇسلىمغا سىلەرمۇ سېكۇلار دەۋلەت قۇرۇڭلار دېگىنىدەك، ئەردوغانمۇ سېكۇلارىزمنىڭ قانچىلىك مۇھىملىقىنى بىلىدۇ. ئەگەر سېكۇلارىزم تۈگىسە، تۈركىيەدە ئاشۇنداق شورالارنىڭ قانچىلىك چىرىكلىشىپ كېتىدىغىنىنى فەتوغا قارىسىڭىزلا كۆرىسىز. فەتونىڭ ئاخىرى نېمە بولدى ئاخىرى؟ ئويلاپ بېقىڭلار، شۇ فەتودەك بىر گۇرۇپپىنىڭ دەۋلەتنىڭ بېشىغا كېلىپ، ئۆلىما شۇرانى شۇلار ئىگىلىگەن بولسا نېمە ئىش بولاتتى؟ ئەمدى تۆتىنچىسى، قانداق قىلىمىز، نېمە ئىش قىلىمىز دېگەندە، بۇنىمۇ ئاچتۇققۇ، يەنى مۇستەقىلچى تەشكىلاتلار قۇرۇلدى، قېرىنداشلار. سېكۇلارىزم دېگەن سىلەر يۇقىرىدا كۆرگەندەك نەرسە. بوزنىيەمۇ سېكۇلارىست، ئالىيە ئىززەتبېگوۋىچمۇ سېكۇلارىست، ئەردوغانمۇ سېكۇلارىست. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن، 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 مۇھەممەد ماخاتتىرمۇ سېكۇلارىست مالايسىيادىكى. ئەنۋەر ئىبراھىممۇ سېكۇلارىست دېگەندەك ھەممە ئادەم سېكۇلارىست. سېكۇلار ئەمەس ئادەملەر مىسىردىكى ئىخۋانچىلار، تالىبان، دائىش دېگەنلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ پەرقنى ياخشى چۈشىنەيلى. مىسىردىكى ئۆلىمانىڭ، يەنى مىسىرغا بېرىپ ئىلىم تەھسىل قىلىپ ئەل ئەزھەردە ئوقۇغانلارغا گەپ قىلىۋاتمايمەن جۇمۇ مەن. ئۇلارنىڭ ئۇ ساھەسىگە كىرىشكە مېنىڭ ھەددىم ئەمەس، ئۇلار ئۇستازلار ئايرىم. ئەمما مىسىردىكى ماۋۇ ئىخۋانى مۇسلىمنىڭ بىر سىياسىي ھەرىكەت ئىكەنلىكىنى بىلەيلى. ئەمدى بۇ چىققىنىمۇ، بۇ يەر تالاش-تارتىش بولغىنىمۇ بىر ھېسابتا ياخشى بولدى. چۈنكى ھەممە تەرەپ ئېنىق بولدىچۇ. ئەمدى بىز شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى مالايسىيادەك، تۈركىيەدەك، ئىندونېزىيەدەك، بوزنىيەدەك دەۋلەت قۇرۇش تەرەپدارى. ۋە بىز بۇ يولدا ماڭىمىز. ئەگەردە ئىخۋانچىلىق كاللىسى بىلەن ياكى بولمىسا باشقا كاللا بىلەن بۇنى ئىلمانىزمچىلىق دەيدىغانلار بولسا، ئۇلارمۇ ئۆزىنىڭ يولىدا ماڭسا بولىدۇ. ئەمما ئاندا قارا كومېدىيە ھالغا چۈشۈپ قالسا بولمايدۇ. مىللەت ۋەكىلى دېگەن شۇ سىلى ئىلمانىزمچىلىق دەۋاتقان سېكۇلارىزمنىڭ بىر ئۇنسۇرى. ئىنەككە ئۆچ، سۈتىگە ئامراق دەپ بوزنىيەدە يىغىن ئېچىپ يۈرمەڭلار. بوزنىيەنىڭ رەھبىرى ئالىيە ئىززەتبېگوۋىچ بوزنىيە يا سېكۇلار دەۋلەت بولىدۇ، يا تېررورنىڭ ئۇۋىسى بولىدۇ دېگەن ئادەم. مەن سېكۇلار دەۋلەت قۇرغان ئادەم. سېكۇلارىزمغا قارشى تۇرساڭلار، ئەردوغاننىڭ قولىنى تۇتۇشقا ئۆچرەت كۈتمەڭلار. چۈنكى ئەردوغانمۇ ئىخۋانچىلارغا سېكۇلار دەۋلەت قۇرۇڭلار دېگەن ئادەم. قارا كومېدىيەدىن ئورۇنغا چۈشۈپ قالماڭلار، يەنى بىلىپ قىلىڭلار نېمە ئىش قىلىۋاتقىنىڭلارنى. دائىشقا ئوخشاش تىللاڭلار ئەردوغاننى، سەن ئىلمانىزمچى دەپ. شۇ ۋاقىتتا تىللىغىن، ئىخۋانچىلار، دائىش ھەممىسى ئەردوغاننى تىللىغان، نېمە ئىش مىسىرغا ئىلمانىزمنى دەيسەن دەپ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئالدىمىزدا ھەممىمىز ئۆزىمىزنىڭ مەيدانىنى ئېنىق قىلىپ، سىزىقلىرىمىزنى سىزاپ ماڭىمىز. ئاۋۇ ئاپتونومىيەچى، ئىندىجېنس قويمىچىلارنى ھازىر خەلقىمىز بىلىپ بولدى. مۇستەقىللىق دېسەك بولمايدۇ، ئۇنى دېسەك بولمايدۇ، شەرقىي تۈركىستان دېسەك بولمايدۇ. ئۇلار قويمىچى، قېرىنداشلار، سىياسىي قويمىچى. ئىندىجېنس دەپ پۇل ئېلىش ئۈچۈن دەيدۇ ئۇ گەپلەرنى. ھەممىسى يالغان. ئەمدى بىز چىقتۇق. بىزنىڭ ئوڭ تەرىپىمىزدە يەنە بىر ئېقىم بار. بۇ ئوڭ تەرەپ، سېكۇلارىزم دېگەن قىزىل سىزىقنى ئۆتەپ كەتسەڭلار، مەندىن ئەسكەرتىش، سەمىمىي، تالىباندىن يەنە بىرسىدىن پەرقى قالمايدۇ، قېرىنداشلار، سىياسەتتە. ئەمدى مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئالدىدا ئۈچ يول بار. بۈگۈنكى پروگراممىدىن كېيىن ئۈچ يولدىن بىرىنى تاللايدۇ. ياكى تەشكىلاتلار بىرلىكى، ياكى بولمىسا شۇنىڭغا ئوخشاش تەشكىلاتلار. ئۈچ يول بار ئالدىڭلاردا. بىرىنچىسى، نېمەڭلاردا، تىزىمغا ئالىدىغان يېرىڭلاردا دەرنەك، مائارىپ دەرنىكى دەپ تىزىمغا ئالدۇرۇپ، خەلققە بىز ئىلمان دۆلەت قۇرمايمىز، ناھايىتى قىزىق دۆلەت قۇرىمىز دەپ، ئەمەلىيەتتە ئىندىجېنس پىپللار قۇرۇلتىيىنىڭ يېنىدا قول تۇتۇشۇپ يۈرۈش، ھازىرقىدەك. ئۇلارمۇ قىلىدۇ يا، نىزامنامىسىغا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، ئۇيغۇرچىدا مۇستەقىللىق، ئىنگلىزچىدا ئاپتونومىيە دەپ دۇنيانى ئالداپ يۈرگەندەك، سىلەرمۇ مائارىپ تەشكىلاتى دەپ تىزىملىتىپ، يامان قىزىق دۆلەت قۇرىمىز، ئېلىمان دۆلەتكە قارشى دەپ، ئەمەلىيەتتە ئىندىجېنس پىپللارنىڭ كەتمىنىنى چېپىپ يۈرىسىلەر ھازىرقىدەك. بۇ بىرىنچى تاللاش. ئىككىنچى تاللاش، تۈركىيەگە دەپ، ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇغا بىر دىلەكچە يازىسىلەر. تۈركىيەدىكى بۇ سېكۇلارىزم بىزگە بەك ئېلىمان كەلدى، بىز يامان قىزىق دۆلەت قۇرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇنداق قىزىق دۆلەت قۇرىدىغان تەشكىلات تىزىملىتىمىز. بۈگۈندىن باشلاپ بىز مائارىپ دەرنىكى ئەمەس، مۇستەقىلچى تەشكىلات ۋە بىز ناھايىتى قىزىق دۆلەت قۇرىمىز، ما ئېلىماننى قۇرمايمىز دەپ، ئاشۇ دېگىنىڭلارنى بىزگە ئوخشاش ئاغزىڭلاردىن چىققىنىنى تەشكىلات قىلىپ تىزىملىتىسىلەر. ئاندىن كېيىن ئەگەر سۇلايمان سويلۇ چىرايلىق پاكېتلاپ سىلەرنى سۈرىيەگە يولغا سېلىۋېتىپ قالمىسا، ئۇنى كۆرگەندىن كېيىن، سىلەرنى ئەشۇ يەردە بىر تىزىملىغاندىن كېيىن، ئاندىن كېيىن خەلقئارا سەھنىگە چىقىسىلەر. چىقىپ ياۋروپا پارلامېنتىدا، ھىندىستاندا، پاكىستاندا، مالايسىيادا، ئاۋسترالىيەگە كېلىپ، بىز مۇشۇنداق دۆلەت قۇرىمىز، بىز بۇ ئېلىمانىزمنى ياخشى كۆرمەيمىز دەيسىلەر. ماڭا ئىشىنىڭلار، ئاۋسترالىيە، ياۋروپا، ھىندىستاننى قويۇڭ. مۇھەممەد ماخاتىرنىڭ بارمۇ، مالايسىيانىڭ باش مىنىستىرىنىڭ چىرايى ئۆچەپ كېتىدۇ گېپىڭلارنى ئاڭلىسا. بۇ ئىككىنچى تاللىشىڭلار. ئەمدى ئۈچىنچى تاللىشىڭلار، ئاۋۇ دوگمىلىشىپ كەتكەن نەرسىلەردىن چىقىپ، سېكۇلارىزم دېگەن نېمە؟ نېمە ئۈچۈن بۇ دۇنيادىكى دۆلەتلەرنىڭ، مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ھەممىسى دېگۈدەك سېكۇلار دۆلەت قۇرىدۇ؟ نېمە ئۈچۈن بىز شەرىئەت بىلەن دۆلەت قۇردۇق دېگەن سەئۇدى، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، قاتار، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە، ھېچقايسىسىنى ئېتىراپ قىلمايسىلەر شەرىئەت دەپ؟ چۈنكى چىرىك. چۈنكى ئۇ يەر شەرىئەت ئەمەس، ئۇنى بىلىسىلەر. نېمە ئۈچۈن بۇلارنىڭ ھەممىسى مەغلۇپ بولىدۇ؟ ئەمما نېمە ئۈچۈن سېكۇلار دۆلەت دېگەنلەرنىڭ ھەممىسى كۈچلۈك چىقىدۇ مەيدانغا؟ ھازىر ئىككىنى قوشۇپ قويدۇم، بۇرۇن خەۋىرىڭلار يوقتى بەلكىم. نېمە ئۈچۈن ئالىيە ئىززەتبېگوۋىچمۇ سېكۇلارىست؟ نېمە ئۈچۈن رەجەپ تايىپ ئەردوغانمۇ سېكۇلارىست؟ بۇنىڭ سوئالىنى ياخشى ئويلىشىپ، جاۋابىڭلارنى بېرىسىلەر ۋە ئۈچىنچى تاللىشىڭلار شەرقىي تۈركىستاننىڭ تۈركىيەگە ئوخشاش، مالايسىياغا ئوخشاش، ئىندونېزىيەگە ئوخشاش، بوزنىيەگە ئوخشاش دۆلەت بولۇشى ئۈچۈن كۈرەش قىلىدىغان تەشكىلات دەپ تىزىمغا ئالدۇرىسىلەر ۋە سېپىمىزگە قوشۇلىسىلەر، قارشى ئالىمىز. بۇ ئۈچىنچى تاللاش ئۆزۈڭلاردا. ئەمدى خەلققە دەيدىغىنىم، ھەممە تەرەپلەر ئېنىق بولدى، قېرىنداشلار. نېمىنى قوللايدىغانلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قوللايدىغانلار، ئىندىجېنس ئاپتونومىيە دەيدىغانلار ئۇ ياققا، بىزنى قوللايدىغانلار بۇ ياققا، يىراق ئوڭنى قوللايدىغانلار ئۇلارنىڭ كەينىدە دېگەن شەكىلدە ئۆزى قوللايدىغان تەشكىلاتلارنى قوللاپ ماڭسا بولىدۇ. بۇ يەردە ھېچقانداق مەسىلە يوق. شۇڭا ئەمدى خەلقئارا سەھنىلەردە بىر-بىرىمىز بىلەن ئۇچراشقان ۋاقىتلىرىمىزدا ياكى بولمىسا بىر-بىرىمىز بىلەن سۆزلەشكەن ۋاقىتلىرىمىزدا ئۆزىمىزنىڭ مەيدانىنى بىز يامان ئېنىق سىزىۋەتتۇقچۇ، بۇ قېتىم مەيدانىمىزنى دۇنيامۇ ۋە خەلقمۇ قوللايدىغانلار بىزنى قوللاڭلار، مەيدانىمىز بۇ، قوللىمايدىغانلار مەيلى. چۈشىنىشلىك بولدى. يەنى بەزەن مەسىلىلەرگە جاۋاب بېرىش بىراز بىزگە بالدۇر كېلىدۇ. بىر نۇقتىنى ئېسىمگە سالدىڭىز. ھە. ئەخمەتجان، ئۇنتۇپ قالغان نۇقتا. يەنى بەزى قېرىنداشلار دەيدىكەن، ئەجەب ياخشى سالدىڭىز. يەنى بەزى قېرىنداشلار دەيدىكەن، بۇلارنى ھازىر تالاش تارتىش قىلماي، دۆلەت قۇرۇلغاندا تالاش تارتىش قىلساق بولمامدۇ دەيدىكەن. ئۇ بولمايدۇ، قېرىنداشلار. ھازىر ئەگەر بىز بۇ مەسىلىلەرنى تالاش تارتىش قىلىپ، مەن مەيەردە تۇرىمەن، مانا مۇستەقىللىق دەپ ماڭمىساق، دۇنيا، يەنى بۇنى كېيىن تالاش تارتىش قىلايلى دەپ قويۇپ قويساق ئەگەر، ئاۋۇ ئىندىجېنس پىپللار قۇرۇلتىيى شۇ يولغا ماڭىۋېرىدۇ. ماۋۇ تەشكىلاتلار بىرلىكى ئۇلارنىڭ يېنىدا قولتۇقلىشىپ بىللە كېتىۋېرىدۇ. ھەتتا ئىندىجېنس پىپل مەسىلىسىنى بىز ئاتايلى دېگەن ۋاقتىمىزدا ئۆلىمالار بىرلىكىدىن پەتىۋا چىقتى، پىتنە پاسات قىلماڭلار دەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەر بىلىنمىگەن بولاتتى ھازىر. ئەگەر بۇ نەرسىلەرنى ھازىر سۆزلىشىلمىگەن بولسا، ئىندىجېنس پىپل بولغىنىمىز، 12 يىلنىڭ ئاياغى ئۇ يەردە ئولتۇرغانلىرىمىز، بۇلار بىلىنمەيتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنىڭ ھەممىسى مۇشۇ يەردە چىقىشى كېرەك. مۇشۇ چىققاندىن كېيىن بىز دۆلەت قۇرىمىز دېگەنلەر ياكى ئاپتونومىيە ئالىمىز دېگەنلەر ھەممەيلەن ئۆزىنىڭ مەيدانىنى ئېنىق قىلىپ ۋە خەلقىمىزدىن ۋە دۇنيادىن ھەممىسى ئۆزى ئالغان قوللاش ۋە ھەمكارلىقنى ئېلىپ يولىغا ماڭالايدۇ. بۇ مەسىلىلەر ھەرگىزمۇ دۆلەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىن سۆزلىشىدىغان مەسىلىلەر ئەمەس. چۈنكى بۇ مەسىلىلەرنى ھازىر سۆزلەشمىسىڭىز، دۆلەتمۇ قۇرۇلمايدۇ. چۈنكى ھېچكىم، مۇنداق بىر نەرسىنى چىقىرىپ قوياي. تۇخۇمنىڭ ئىچىدىن قانداق چۈجە چىقىدىغىنىنى بىلمەي تۇرۇپ، سىزگە رەسمىي سانمايدۇ ھېچكىم. ئەسلى بۈگۈن پروگراممىدا سوئال، نېمە ئالمايمىز، تېلېفون ئالمايمىز دېيىشكەن. مەن بىر ئىككى تېلېفون ئېلىشىم مۇمكىن، قېرىنداشلار، ۋاقىتنى چىڭ تۇتۇڭلار. مەن بىر سوئالنى يوللاپتۇ بىر قېرىندىشىم. 18 مىنۇت بار، ئەخمەتجان. تامام. سېكۇلارىزم بىلەن دىنىي ھاكىمىيەت دېگەن ئىككى ئۇقۇمدىن پاراللېل باشقا يەنە دۆلەت قۇرۇش شەكىللىرى بارمۇ؟ ياكى سېكۇلارىزم بىلەن دىنىي دۆلەت بىر-بىرسىگە قارىمۇقارشى پەقەت ئىككى ئۇقۇممۇ؟ دېگەن بىر سوئالنى سوراپتۇ. دىنىي دۆلەت بىلەن سېكۇلارىزم، ئەلۋەتتە، ئىككىسى ئىككى خىل ئۇقۇم، بىر-بىرسىنىڭ تەتۈرى، يەنى. دىنىي دۆلەت بولسىڭىز، ئاباي دېدىمغۇ، قانۇن، دىنىي كىتاب دەيسىز. سېكۇلارىزم بولسىڭىز، قانۇن، مىللەت ۋەكىللىرى چىقىرىدىغان قانۇن. تۈركىيەدەك، يەنى. شۇنىڭ ئۈچۈن ئىككىسى بىر-بىرسىنىڭ تەتۈرى، ئىككىسى تەڭ مەۋجۇت بولالمايدۇ. ئاندا ئېنىقسىز قالىسىز، ئەنگلىيەدەك ئاساس قانۇن يوق. ئەمما قانۇنلار يەنە سېكۇلار شەكىلدە ماڭىۋېرىدۇ. ئاشۇنداق، ئاندىن كېيىن ئىندونېزىيەنىمۇ قوشۇپ قويدۇم. ئەمەلىيەتتە ئىندونېزىيە بەك ئېنىق سېكۇلار دۆلەت دەيدۇ ئۆزىنى. لېكىن ھازىر كۈچىيىۋاتقان مۇسۇلمانلارنىڭ تەسىرىدە بوپتۇ دەپ ئۇنىمۇ قوشۇپ قويدۇم، ئېنىقسىز دەپ. ئاندىن كېيىن ئىسرائىلىيەمۇ ئېنىقسىز. ئاساس قانۇنى يوق. ئۆزىنى سېكۇلار دۆلەتمىز دەيدۇ. ئەمما يەھۇدىي نېمىسى ئارىلىشىپ تۇرىدۇ بەزىدە تۆۋەن دەرىجىلىك قانۇنلارغا، مەسىلىلەرگە. مەسىلەن، ئىسرائىلىيەدە بىر يەھۇدىي بىلەن باشقا بىر نېمىدىكى قىزنىڭ توي قىلىشى، باشقا بىر دىندىكى، قانۇنسىز. ئىسرائىلىيەنىڭ سىۋىل قانۇنىدا قانۇنلۇق، ئەمما يەھۇدىي قانۇنىدا قانۇنسىز بولغاچقا، بۇ ئارىلىشىۋالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسرائىلىيەمۇ يەھۇدىي قانۇنلىرىنى ئاجىزلاشتۇرۇپ، پۈتۈنلەي سېكۇلار سىۋىك نېمىگە ئۆتۈشكە تىرىشىۋاتىدۇ. مەسىلەن، تۈركىيەدە بىر خىرىستىيان بىلەن مۇسۇلماننىڭ توي قىلىشىغا يا بىر يەنە بىرسى بىلەن يەنە بىرسىنىڭ نېمە ئىش قىلىشىغا قانۇن ئارىلاشمايدىغۇ، چاتىقى يوق. ئاشۇنداق گەپ. ئىسلامنىڭ ھېكمەتلىرىدىن ئىككىدىن بىر زىياننىڭ، ئىككى زىياندىن بىرىنى تاللىماقچى بولساڭ، ئازنى تاللا دەيدۇ-دە. مۇشۇنىڭغا ئوخشاش ھېكمەتلەر نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان چاغدا، بۈگۈن مەۋجۇت ئىمكانلارنى نەزەردە تۇتۇپ تاللاش قىلغان ۋاقتىمىزدا، دەيلى، بۈگۈن ھاكىمىيەت سىستېمىسى پەقەت سېكۇلارىزمدىن باشقا يەنە دۆلەت سىستېمىلىرى بارمۇ؟ بىز، مىسالەن، تاللاپ شۇ شەكىلدە دۆلەت قۇرغىلى بولىدىغان. بىرسى دىكتاتور بولدى. بار، ئەلۋەتتە. مەسىلەن، نېمە، مەسىلەن، پادىشاھلىق سىستېمىلىرى بار، سېكۇلار ياكى بولمىسا يېرىم. مەسىلەن، سەئۇدىغا قاراڭ، تېئوكراتىي، دىنىي دۆلەت ۋە پادىشاھلىق بار يېنىدا بىر قىراللىق. ئاشۇنداق شەكىلدە بولدى. ئەمما بىز دۆلەتنىڭ سېكۇلار سىستېمىسىنى بۇنداق تالىشىۋاتىمىز، ھەم پادىشاھ تىكلەيمىز دېسەك، ئەمدى تالىشىش قەيەرگە بارىدۇ؟ ئەمدى مەن پادىشاھ بولىمەن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق نەرسىلەر. مىسالەن، ئاۋۋال بىز ھېلىقى مەۋجۇتلارنىڭ ئارىسىغا ئالدىمىزغا قويۇپ قويۇپچۇ، تاللىيە ئەمدى. سېنىڭ مەۋجۇت بار نەرسە بۇكەن، قايسىنى تاللايسەن دەيدىغان بىر گەپ چىقىدىغۇ ئەمدى. بەك بېشىمنى شۇنى تاللاش ئۈچۈن شۇ نەرسىلەرنى ياخشى بىلىش كېرەكچۇ. سېكۇلارىزمنى ياخشى بىلمەي تۇرۇپ، ئۇنى پۈتۈن دۈشمەنلىك مەن شۇنى دېمەكچى ھازىر. ھازىر سورىماقچى بولغان سوئالىم شۇكى، يەنى بۈگۈنكى دۇنيا سىستېمىسىدا، مەۋجۇت سىستېمىدا، سېكۇلارىزم سىستېمىسىدىكى دۆلەت سىستېمىسى، دۆلەت قۇرۇلمىسى باشقا ئىنسانلار تۈزگەن پۈتۈن ھاكىمىيەت سىستېمىلىرىنىڭ ئىچىدە ئەڭ ياخشىسى مۇشۇ بولۇپ، ھازىر دۇنيادا شۇ ئىجرا قىلىنىۋاتىدۇ دېمەكچىمۇ سىز؟ سىزنىڭ قارىشىڭىز شۇنداقمۇ؟ ئىزدىنىشىڭىزدە. شۇنىڭدىن باشقا دۆلەتلەر چىرىكلەشمەي، يىقىلماي تۇرالمايدۇ دېمەكچى. مەسىلەن، دىنىي دۆلەت قۇرسا، مانداقچۇ، دىنىي دۆلەت قۇرسا غەرب ئۆرۈۋېتىدۇ، دۈشمەنلەر ئۆرۈۋېتىدۇ ئەمەس. دۈشمەنلەر ئۆرۈۋەتمىسىمۇ ئىچىدىن سېسىپ، ئىچىدىن چىرىكلىشىپ كېتىدۇ. چۈنكى ئىنسانلار چىرىكلىشىپ كېتىدۇ، شورالار. مەسىلەن، ئافغانىستان ھازىر تالىبان دۆلەت قۇردى، ھە؟ ئۇنى ئېتىراپ قىلدى دەيلى، ھازىر ھېچكىم ئېتىراپ قىلمىپتۇ. ئېتىراپ قىلسا سىلەرچە، ئاشۇ يەردىن، ئاشۇ تالىبان ئىلىم، ھېكمەت، ئېرپان، پەلسەپە، تېخنولوگىيەلەردىن تەرەققىي قىلىپ، بىر كۈنى گېرمانىيەنىڭ قارشىسىغا چىقارمۇ سىلەرچە؟ ياكى بولمىسا، ئاشۇ سايلاپ قويغان شوراسى چىرىكلىشىپ، ئۆزىنىڭ مەنپەئەتىگە چوڭ تارتىپ، ئۇنىڭ كەينىدىن ئۇنى يىقىتىمىز دەپ يەنە بىر ئۆزگىرىش يوللاپ، ئۇنى ئۆزىگە ئۆزى چىشلىۋېلىپ، مۇشۇنداق قېلىپ قالارمۇ قالغان يېرىدە؟ دۇنيانىڭ قانچە يۈز يىل كەينىگە قېلىپ قالامۇ؟ يا ئۆزى بىلەن ئۆزى ئېچىشىدۇ. ئىرانمۇ شۇ، مەسىلەن، قايسىڭلار ئىشىنىسىلەر ئىراننىڭ بىر كۈنى رافاھ، خەلقنىڭ تۇرمۇشى، تېخنولوگىيە، سالامەتلىك، پۈتۈن ھەممە مەسىلىدە گېرمانىيەدە ئېشىپ كېتىشىگە قايسىڭلار ئىشىنىسىلەر؟ تاكى ئىراندا خەلق قوزغىلىپ، چىرىكلىشىپ كەتكەن موللىلارنىڭ شوراسىنى ئۆرۈپ، يېڭى بىر سېكۇلار سىستېما دۆلەت قۇرغۇچە ئىران مۇشۇ پېتى قالىدۇ ئەمدى. ئۆزىنىڭ ئىچىدىكى چىرىكلىك بىلەن ئېلىشىپ. ئافغانىستانمۇ شۇ. چۈنكى مانەسى بەك ئېنىق. كۈچ چىرىكلەشتۈرىدۇ. مۇتلەق كۈچ مۇتلەق چىرىكلەشتۈرىدۇ دەيدۇ. ھازىر مەسىلەن، بىر دىنىي دەۋلەت قۇرۇپ، مىسالغا دەيمەن جۇمۇ. مېنىڭ دادامنى قويساڭلار بېشىغا، مەن ئىشەنمەيمەن. چۈنكى چىرىكلىشىپ كېتىدۇ ھەممىنى. ئويلاپ بېقىڭ، دېگىنىڭىز دېگەن. بىر شورا بار، يەتتە ئادەم بار، يا 10 ئادەم بار، يا توققۇز ئادەم بار. دېگىنىڭىز ئاللانىڭ قانۇنى. قولىڭىزدىكى كۈچكە قاراڭ. ھېچكىم سىزگە قارشى بىر نېمە دېيەلمەيدۇ. بىر نېمە دېگەندە مۇرتەت. بىر نېمە دېگەندە مۇناپىق. كىيگۈزۈپلا قويالايسىز بېشىغا. شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەر بېشىدا ياخشى باشلار، بەلكىم ئادىل، نېمە. ئەمما مەن 2022-يىلى يا 21-ئەسىردە ھەزرىتى ئۆمەرنىڭ ئادالىتى بىلەن دۆلەت سورايدىغان بىر شورانىڭ چىقىشىغا قايسىڭلار ئىشىنىسىلەر؟ بۇلار چىرىكلىشىپ كەتمەمدۇ؟ بۇلارنىڭ كەينىدىن سېتىۋالمامدۇ؟ بۇلارنى غەربلىكلەر يەنە 1 مىليون دوللار ۋە سېتىلمىغىنى 50 مىليون ۋە سېتىلمامدۇ؟ بۇ شورا سېتىلىپ كەتكەندىكىنلا، چىرىكلىشىپ، پارىخورلىشىپ كەتكەندىكىنلا، ھە، بولدى، تۈگىدى ئۇ نېمە دۆلەت. ئۇنىڭدىن كېيىن بۇلارنى چۈشۈرىدىغان مېخانىزمىڭىزمۇ يوق. سايلام يوق. ئەگەر يېنىدا بىر دىنىي بىر تېخىمۇ ئالىي بىر كۈچ بولۇپ بۇنى چۈشۈرىدۇ دېسىڭىز، مەسىلەن، ئىراننىڭ خۇمەينىدەك، ئۇنىڭ بىلەن بىللە چىرىكلىشىپ كەتسىچۇ بۇلار تىلىنى بىر قىلىپ. شۇنىڭ ئۈچۈن غەرب قوللىمايدۇ، غەرب ئۆرۈۋېتىدۇدىن بۇرۇن بۇ دەۋلەتلەر ئۆزى ماڭالمايدۇ. چىرىكلىشىپلا ئولتۇرۇپ، مۇنداق ئاددىيلا جۈملىگە يىغىنچاقلاي، ھە. ھازىر بىزنىڭ مەۋجۇت ئۆلىمالارغا قاراڭلار، ئۆلىما بىرلىكلىرىگە قاراڭلار. مۇسۇلمانلارنىڭ ياكى ئۇيغۇرلارنىڭ. بۇلارنىڭ قارار بېرىۋاتقان تېمىلىرىغا قاراڭلار. ۋە بۇ تېمىلىرىدا ھەزرىتى ئۆمەرنىڭ ئادالىتىنى كۆرۈۋاتامسىلەر؟ ياكى بولمىسا بۇلاردا نەپسىگە، يېقىنداشچىلىقىغا، تۇغقانداشچىلىقىغا، جۇتۋازلىقىغا، داستىخانغا قاراپ ھۆكۈم بېرىۋاتقان ئىشلار بارمۇ؟ ئەگەردە ھەزرىتى ئۆمەرنىڭ ئادالىتىنى كۆرمەي، باشقا نەرسىلەرنىڭمۇ تەسىرى بولۇۋاتىدۇ دەپ قارىغان بولساڭلار، ئەمدى بۇلارنى ئېلىپلا بىر دەۋلەتنىڭ بېشىغا قويۇپ، ئەڭ ئالىي ئادەملىرى مۇشۇ، قولىدا ئاللاھنىڭ قانۇنى بار، دېگىنى دېگەن، كەسكىنى كەسكەن، نېمە دېسە شۇنى قىلىمىز دېسەڭلار، بۇلار نەپسىگە قانداق چوغ تارتىدۇ، ئۆزۈڭلار ئويلاڭلار. گەپ دىندا ئەمەس، گەپ ئىنسانلارنىڭ چىرىكلىشىپ كېتىشىدە. ئاباي دېدىمغۇ، كۈچ ئىنساننى چىرىكلەشتۈرىدۇ. مۇتلەق كۈچ مۇتلەق چىرىكلەشتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق يەردە مۇتلەق كۈچ بولماسلىقى كېرەك. سەن 4 يىلدا بىر سايلىنىسەن بىلەن ئېلىۋېتىش كېرەك نېمىنى. قاراڭ، يا ئۇنداق ئۇسلۇب ئەمەس، نەرسىلەر ئەمەس، ئىنسان. قاراڭ، ھازىر سىزگە، ھازىر مانا گەپلەرنى دەۋاتىمىزغۇ، پروگرامما قىلىۋاتىمىز. يا ئامېرىكىلىقلارنىڭ بىر گېپى بار، قاراڭ. بىر ئادەمنىڭ قانداقلىقىنى بىلمەكچى بولساڭ، يا پۇل بەر، يا ھوقۇق بەر دەيدۇ ئامېرىكىلىقلار. ھازىر سىزنىڭ يانچۇقىڭىزغا 1 مىليارد دوللارنى سالساق، سىز ئەسلى كىملىكىڭىزنى چىقىرىسىز. يا ناھايىتى ساخاۋەتچى ئادەمسىز. ئاشۇ يېرىمىنى بۆلەپ بېرىپ مۇستەقىلسىز. ياكى بولمىسا ھېچكىم بىلەن چاتىقىڭىز يوق، ئۆزىڭىز نېمە قىلىپ ماڭىسىز. ئىنساننىڭ خاراكتېرى يا پۇل بىلەن، يا ھوقۇق بىلەن چىقىدۇ. ھازىر سىزنى بىر پادىشاھلىق قۇردۇق، سىزنى پادىشاھ قىلدۇق. خالىغىنىڭ سېنىڭ قىرالىم، نېمە دېسەڭ شۇنى قىلىمىز دېسەك، بەلكىم ئايالىڭىزنىڭ خېتىنى بېرىسىز، بەلكىم ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچىسىگە چۈشىسىز. بەلكىم باشقا ئىش قىلىسىز. يەنى ئەمما مىسال بېرىۋاتىمەنغۇ ئەمدى. بەلكىم پۇل، مال-دۇنيانىڭكىگە چۈشىسىز، يەنى يا ئۆزەمگە دەي مەسىلەن، ئۆزەم ئاشۇنداق قىلىمەن مەسىلەن-دە، قىلىش ئېھتىمالىم بار. چۈنكى ئىنسان قولىغا ھوقۇق چۈشكەندە، ۋە ئۇ ھوقۇق مۇتلەق بولغاندا، ئۇنىڭ ھېچكىم ئالالمايدىغان بىر شەكىلدە قولىغا كىرگەن ۋاقتىدا، ئۇ ئىنسان چىرىكلىشىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىشلىمەيدۇ بۇ دۆلەتلەردە. بىر تېلېفون كېلىپ قاپ قالاتىدۇ، مەن بىر تېلېفون ئېلىۋېتەي، ئاندىن كېيىن تۈگىتىلى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋازىڭىز نەق مەيدانغا باغلاندى. كىم بولىسىز؟ ئۆزىڭىزنىڭ كىملىكىنى دېيىۋېتىپ، ئاندىن كېيىن سۆزىڭىزنى دېسىڭىز. مەرھەمەت. مەن ئەخمەت ئابدۇلئەزىز. دىلنار ئەپەندىمدىن سورايدىغان ئىككى تۈرلۈك سوئالىم بار. بىرى مۇشۇ دىلنار ئەپەندىم ئەتىگەنتىن چۈشەندۈرگەن سېكۇلارىزم بىز ئېتىقاد قىلىۋاتقان ئىسلامغا زىتلىقىنى چۈشەندىم مايتىڭ قىلىۋاتقىدىم. بۇ توغرىمۇ؟ چۈشەنمىدىم سوئالنى. يەنى ھازىر سىز باياتىن چۈشەندۈرگەن سېكۇلارىزم دېگەن بۇ سىستېما ئىسلامغا زىتمۇ دەپتۇ. ياق، ئىسلامغا زىت ئەمەس. ئىسلامغا زىت بولسا ئەردوغانلا قىلامدۇ ئۇنى؟ يا، بىز سىزنىڭكى چۈشەندۈرگەن ئاشۇ تەرىپىڭىزدىن ئىسلامغا زىتلىقىنى چۈشەندۇق بىز. سېكۇلارىزمدا ئاساسىي قانۇننى ئىنسانلا تۈزىدىكەن، ئىسلامدا ئىنساننىڭ قانۇن تۈزۈش ھوقۇقى يوق. بۇنى ئەخمەتجانمۇ بىلىدۇ. ھازىر مانداق مەسىلە بارچۇ. مانداق، مانداق بۇ قېرىندىشىمىز نەدە تۇرىسىز؟ قايسى دۆلەتتە؟ تۈركىيەدە. مەن تۈركىيەدە تۇرىمەن. گېپىمنى ئەگەر سەن بۇنى جىق تالاش تارتىش قىلمايلى، ئەگەر جاۋاب بەرسىڭىز، مۇشۇنداق جاۋاب بەرسىڭىز ئاڭلايمەن. بولمىسا سىز ئابدۇلئەزىز دوكتور بىلەن بۇ توغرىسىدا بىر سېكۇلارىزم بىلەن ئىسلام توغرىسىدا بىر ئابدۇلئەزىز دوكتور بىلەن بىر پاراڭلىشىڭ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ جاۋابىنى بەرسىڭىزمۇ مەيلى. يا، بولدى، بولدى. يەنى مەن سىزگە دەيدىغىنىم شۇ. دىنىمىز بىلەن ئۇيغۇن كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەن ئۇ ئۆلىمانىڭ نېمىسى؟ ئىشى، مېنىڭ ئىشىم ئەمەس. مېنىڭ ئىشىم شۇ. توغرا، سىز ئابدۇلئەزىز دوكتور بىلەن بىر پاراڭلىشىپ، بۇ توغرىسىدا ئۇنىڭكى جاۋابىڭىزنى توردىن ساقلايمەن، توردىن ئاڭلايمەن. يەنە بىرسى مېنىڭ سورايدىغان سوئالىم. سىزنىڭكى ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نۇرغۇن ئازلىقلىرىنى ۋە خاتالىقلىرىنى تېپىپ چىققانلىقىڭىز تۈپەيلى بىز سىزگە ئىمزا بەردۇق. بىز بۇنىڭغا ئاپىرىن ئېيتىمىز. بۇ بىر تەرىپى. يەنە بىر تەرىپى، سىلەرنىڭكى مۇشۇ نېمەڭلارنى، نىزامنامەڭلارنى مۇشۇنداق ئېنىق قىلىپ، نىشانىڭلارنى، ئىدىيەڭلارنى مۇشۇنداق ئېنىق قىلغىنىڭلارغا يەنە بىر ئاپىرىن ئېيتىمىز. بۇمۇ سىلەرنىڭكى بىر ھاۋالداشلىقىڭلار. يەنە بىرسى، مېنىڭ سورىماقچى بولغان سوئالىم، بىزنىڭكى دۆلەت ئاتىمىز مەرھۇم سابىت داموللام قۇرغان ئاشۇ دۆلەتنىڭكى ئاساسىي قانۇن بىلەن بىز دۆلەت قۇرساق، خەلقئارا بىزگە نېمىگە قارشى چىقا؟ سىلەر بۇنى ئويلىشىپ باقتىڭلارمۇ؟ خەلقئارا جىق نەرسىگە قارشى چىقىدۇ. مانداق گەپ. ھەر بىر دەۋرنىڭ ئاساسىي قانۇنى دېگەن نەرسە ئارىدىن 70 يىل، 80 يىل ئۆتكەندىن كېيىن شۇ پېتى ئوتتۇرىغا چىقارسىڭىز، ئۇنىڭ بۈگۈنكى دەۋرگە چۈشمەيدىغان نۇرغۇن يەرلىرى بولىدۇ. مەسىلەن، شۇ ۋاقتىدىكى تىلغا ئېلىنغان تۈرك ئۇلۇسى دېگەن نەرسە بار. تۈرك ئۇلۇسىنى بۈگۈن 70 يىلدىن كېيىن كۆتۈرۈپ چىقسىڭىز بولمايدۇ، چۈنكى ئارىلىقتا نۇرغۇن نەرسىلەر ئۆزگەردى. تۈرك ئۇلۇسىنىڭ قانداق نەرسىلىكى بۈگۈن ئۇ مەناغا كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىمۇ ئىسلاھ قىلىش كېرەك، ئاشۇ يېرىنىمۇ. تۈرك ئۇلۇسى ئەمەس، شەرقىي تۈركىستان ئۇلۇسى. يا پۈتۈن تۈركلەرنىڭ ئىمپېرىيە قۇرۇش چۈشىنى تاشلاپ، شەرقىي تۈركىستاننىڭ دەۋلەت قۇرۇشى كېرەك. يەنى ھېچقانداق ئىشتا 80 يىل بۇرۇن يېزىلغان نەرسىنى شۇ پېتى كۆتۈرۈپ چىقىپ، 80 يىلدىن كېيىن مانا شۇ پېتى قىلىمىز دېمەيمىزكى. بۇنداق ئىش بولامدۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ئىسلاھ قىلىدىغان يەرلىرى بولىدۇ، ئۆزگەرتىدىغان يەرلىرى. ما ماددىسىنى ئۆزگەرتىمىز، ما ماددىسىنى ئۆزگەرتىمىز دەيمىز. چۈنكى دۇنيادا ئۆزگەرمەيدىغان بىرلا نەرسە بار. نېمە؟ ئۆزگىرىش. ماقۇل ئەپەندىم، باشقا. سىز قوبۇل قىلغان ئىدىيە، ئەمما بىز قوبۇل قىلغان ئىسلام، ئەمما ئاشۇ ئاتىمىز سابىت داموللام ئاساسىي قانۇننى ئىسلامدىن ئالدى. ئۇنى ئۆزگەرتمەي شۇ پېتى ئىجرا قىلىشقا ئاللا قىسقا مۇددەت بولسىمۇ بىر پۇرسەت بەردى. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. ھەم قالغان گەپنى بىز سىزنىڭ كېيىنكى ھاياتىڭىزغا قارايمىز. ناھايىتى ئىدىيەڭىزنى ئاشكارا، ئېنىق ئوتتۇرىغا قويۇپ، دادىللىق بىلەن ئوتتۇرىغا چىققىنىڭىز ئۈچۈن مەن شەخسەن رەھمەت ئېيتىمەن. قالغان بىرىنچى سوئالىمنىڭكى جاۋابىنى سىز ئابدۇلئەزىز دوكتور بىلەن تېلېفوندا شۇ توغرىسىدا پاراڭلاشقىنىڭىزدىن كېيىن توردىن ساقلايمەن. بولدى، بولدى. مەنمۇچۇ، مۇشۇ بىر ئاخىرقى گېپىمنى بىر مۇشۇ قېرىندىشىمىزنىڭ باھانىسىدە دەۋېتەي. بىزنىڭ مۇشۇنداق ئوچۇق مەيدانغا چىققىنىمىزدەك، سىلەرمۇ ئاشۇنداق ئوچۇق مەيدانغا چىقىڭلار. يا مائارىپ دەرنىكى بولۇۋالماڭلار خەلقنىڭ ئالدىدا. ئاشۇ، مەسىلەن، بىز قاراڭلار، مۇستەقىللىق دەپ ئالدۇق، تىزىملاتتۇق ۋە ئۇيغۇرلارغا نېمە دېسەك، خەلقىمىزگە نېمە دېسەك، ئىنگلىزچىدە شۇنى دەيمىز. تۈركچىدىمۇ شۇنى دەيمىز. قايسى تىل بولسا شۇ تىلدا شۇنى دەيمىز. ھەر قانداق ئادەمنىڭ ئالدىغا كىرسەك مۇستەقىللىق دەيمىز. بۇ ئىرادىنى ساتمايمىز. ھەر قانداق ئادەمنىڭ ئالدىغا كىرسەك سېكۇلار دۆلەت دەيمىز. ئەردوغاننىڭ ئالدىدىمۇ دەيمىز، يەنە بىرسىنىڭ ئالدىدىمۇ دەيمىز. ئەمدى سىلەرمۇ ئاۋۇ مائارىپ بالا تەربىيەلەيدىغان تەشكىلات دەپ تىزىملىتىۋېلىپ، ئۇيغۇرلارغا يامان قىزىق ئوتقاشتەك دۆلەت قۇرىمىز دەپ، بۇ ئىلىمنىڭ قۇرمايمىز دەپ، ئەمەلىيەتتە بېرىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېنىدا كەتمەنچىلىك قىلىشتىن توختاش كېرەكچۇ، سەمىمىي بولۇش كېرەك. تەشكىلاتنى ئاشۇنداق تىزىملىتىڭلار، ئوتقاشتەك دۆلەت قۇرىمىز بىز دەپ تۈركىيەدە تىزىملىتىڭلار. ئەگەر بۇنى تىزىملىتالمىساڭلار، تۈركىيەدە دەرنەكلەر سىياسەتكە ئارىلاشمايدۇ دېسە، ياۋروپادا تىزىملىتىڭلار، بىز ياردەم قىلايلى سىلەرگە. ھەتتا ياۋروپادىكى نېمىلەرنى، ئاشۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئوتقاشتەك دۆلەت قۇرىدىغانلىرىنى بىز تونۇشتۇرۇپ قويساق بولىدۇ ياۋروپا پارلامېنتى ئەزالىرىغا. بىز سېكۇلار دۆلەت قۇرىمىز، بۇ قېرىنداشلىرىمىز ئوتقاشتەك دۆلەت قۇرىدۇ دەپ تونۇشتۇرۇپ قويساق بولىدۇ. ئەمدى شۇلار خالىسا ئەگەر. ئەمما مەن ئاباي بىر نەرسىنى دېدىم، ئۇنتۇماڭلار. چىقىۋاتقان تىل بۇرۇن باشقا تەشكىلاتلار تەرىپىدىن چىقتى سۈرىيەدە. ۋە ئۇ گەپنىڭ كىمنىڭ گېپى ئىكەنلىكىنى ما دۇنيا يامان ئوبدان بىلىدۇ. شۇڭا ھېلىقى دېگەن گەپنى، مەسىلەن، بۇرخان مۇئەللىمگە ئاباي دېدىمغۇ، بۇرخان مۇئەللىم دېگەن گەپنىڭ نەگە بارىدىغىنىنى، نېمە گەپ ئىكەنلىكىنى چۈشىنىپ دەڭلار. چۈنكى ئەتىگۈن ئاق دېڭىزنىڭ ئەتراپىدىن سىرتقا چىقىش كېرەك بولىدۇ داۋا ئۈچۈن، يەنە بىر نەرسە ئۈچۈن. ئاق دېڭىزنىڭ ئەتراپىلام ئەمەس دۇنياچۇ. شۇنىڭ ئۈچۈن شۇنى دەپ قوي. يەنى ئۇ نېمە دېسەڭلار، شۇنى تىزىملىتىپ، ئاللا رىزالىقى ئۈچۈن ھەر قانداق بەدەلگە تەييارمىز دېگەن سوئال جاۋاب بىلەن، خىتاب بىلەن جاكارلىشى مۇمكىن مەيدانىنى. لېكىن بۇ يەردە بىر نەرسە نېمە قىلدى؟ بىر ئەقىللەرگە شۇنداق بىر قىستاپ كەلدى. بىرى، سابىت ئامانلام مىسال ئېلىندى. سابىت ئامانلامنىڭ قۇرغان دۆلىتى شۇ زاماندىكى بىر ئىجادىيەت ئىدى. توغرا. يەنى ئىلگىرىكى تارىخلاردا ئىز قالدۇرۇلغان ھەر قانداق ئىمپېرىيە، دۆلەت، سىياسەت، پۈتۈن يېڭىلىقلارنىڭ ھەممىسى چوقۇم شۇ زاماننىڭ بىر ئىجادىيىتى ئىدى. كونىلارنىڭ داۋامى ئەمەس، ئىجادىي شەكىلدە ئوتتۇرىغا چىقىشى، شەرقىي تۈركىستان ئاتالغۇسى ۋە ئىسلام جۇمھۇرىيىتى نامى بىلەن ئاتىلىشى ۋە ئۇنىڭدىن كېيىنكىسى. يەنى بۇندىن كېيىنكى ۋەتەننىڭ ئۈچىنچى قېتىملىق مۇستەقىللىقىمۇ چوقۇم ئىجادىي بولمىسا مۇۋەپپەقىيەتكە ئېرىشەلمەيدۇ. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، بىز ھازىرغا قەدەر ئارزۇ قىلىنغان كىتابلاردىن ئۆگەنگىنىمىزدەك ئىسلامىي دۆلەتنىڭ پاراغىتى، ئىسلامىي سائادەتنىڭ سايىسىدە ياشاش ئىستەكلىرى بىلەن قاناتلانغان ئىمانىمىز، ۋۇجۇدىمىز، قەلبىمىزنىڭ ئىستەكلىرى بىر ياندا، رېئاللىقىمىز بىر ياندا. ئۇنىڭدىن باشقا بىز ئۆگەندۇق دەپ ئىسلام نامىدىن ئۆگەنگەن نەرسىلەر زاتەن قانچىلىك ساغلام ئۆگەندۇق؟ ئىسلامىي مەنبەلەردىن بۇنى قايتا سۈرۈشتە قىلىش بىزگە ۋاجىپ. مۇشىرىڭىزگە بىر قوشۇمچە قىلىپ ئۆتەي. خوش. ئىسلامىي مەنبەلەر بىلەن شەخسلەرنىڭ كۆز قارىشىنى ئارىلاشتۇرماي ئۆگەندۇقمۇ دېگەن سوئالنى قوشۇپ قوياي. مەسىلەن، ئابايامقى مۇھەممەد قۇتۇبنىڭ ماڭا ئەۋەتىلگەن ئىلمانىزمچىلىق دېگەن ماقالىسى، ئۇ بىر شەخسنىڭ كۆز قارىشى، ئۇ دىننىڭ ئەمرى ئەمەس بىزگە. مۇھەممەد قۇتۇب دېگەن بىر شەخس، ئۇنىڭ كۆز قارىشى ئۇ. ئۇنىڭ قارشىسىغا نېمىنى قويالايمىز؟ ئالىيا ئىززەتبېگوۋىچنىڭ ئىسلامىي باياناتىنى ئوقۇپ بېقىڭلار. يا بۇمۇ بۇنىڭ كۆز قارىشى، ئۇ ئۇنىڭ كۆز قارىشى. شۇنىڭ ئۈچۈن مۇنداق بىر ئاجىزلىقىمىز بارچۇ بىزنىڭ. بىر نەرسە يېزىلىپ، ئۇنىڭ ئاستىغا مىسىر ياكى سەئۇدى ئەرەبىستان، قاھىرە دەپلا يېزىلغاندىن كېيىن خۇددى دىندىن ۋەھىي كەلگەندەكچۇ، تۆۋە ھاشا، دىننىڭ ئاجايىپ توغرا بىر نەرسە چىققاندەك ھېس قىلىمىز. ئۇنداق ئىش يوق، ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ يورۇمى، ئۇ ئۆزىنىڭ كۆز قارىشى. باشقا ئالىملار بار دۇنيادا. تۈركىيەدە ئالىملار يوقمۇ، ئىلاھىيەتشۇناسلار؟ شۇنىڭ ئۈچۈن ھەممە تەرەپنى ئوقۇش كېرەك. ئەگەردە، مەسىلەن، ئالىيا ئىززەتبېگوۋىچنى بۇ ئادەم دىنسىزكەن، بۇ ئادەمنىڭ ئىمانى ئانداقكەن، مانداقكەن دېيەلىسەڭلار، مەسىلەن، ھىدايەتۇللا ھاجىم ۋە ئەردوغاننىمۇ مىسىرنىڭ ئىخۋانچىلىرىغا سېكۇلار دۆلەت قۇرۇڭلار دېگىنى ئۈچۈن بۇنىمۇ دىنسىزكەن، ئۇ بۇ دېيەلىسەڭلار، مېنىڭ سىزگە دەيدىغان گېپىم يوق. زاتەن ئەردوغان ئۆزى دەيدۇ، نېمە گېپى بولسا، قانداق چۈشەندۈرسە. ئەمما ئۇنداق بولمىسا، ئۇلارنىڭ ئالدىدا قول قوشتۇرۇپ تۇرىدىغان ئىش بولسا، دېمەك، سېكۇلارىزمنىڭ بىر يېرىنى چۈشىنەلمەي قالغان ئىشىڭلار بارمىكىن دەپ ئويلايمەن. مانا بۇ ئاخىرقى تېلېفون بولسۇن. كىم بولىسىز؟ نېمە دېيىشى؟ مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن فرانسىيەدىن پىكرەت بولىمەن. مەن مۇشۇ دىليار مۇساباينىڭ ۋىدېئولىرىنى نەچچە ۋاقىتتىن تەپسىلىي كۆرۈۋاتىمەن. ئاڭلاۋاتىمىز. گەپ داۋام قىلىڭ. شۇڭا ماۋۇ مەسىلىنى بەك مۇھىم دەپ دېيىشنى، مۇشۇنىڭغا ئىنكاس بېرىشنى ئۈمىد قىلدىم. مەن دىنىي ئۇستازلارنىڭ بۇ ھەقتە تېخىمۇ تەپسىلىي بىر سۆز دېيىشىنى ئۈمىد قىلىتتىم، لېكىن ئۇلار دېمىگەنلىكى ئۈچۈن ئامالسىز دەپ قالىمەن. شۇڭا دىنىي ئۇستازلارنىڭ، ئەگەر بىرەر دىنىي ئۇستاز چىقسىمۇ، دىندا ئوقۇۋاتقان تالىپلارنىڭ مۇشۇ ھەقتە تەپسىلىي خەلقىمىزگە دىنىي جەھەتتىن چۈشەنچە بېرىشىنى ئۈمىد قىلىمەن. سېكۇلارىزم دېگەن، دىليار مۇساباي دېگەندەك، دىننىڭ قانۇن چىقىرىش، دۆلەتنىڭ قانۇن چىقىرىش ئىشلىرىنى دىندىن ئايرىۋېتىش. بۇ ئىسلام دىنىغا تۈپتىن زىت. بىز بىلىدىغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئىسلام دىنىغا تۈپتىن زىت. بۇ بىر شەخسنىڭ كۆز قارىشى ئەمەس، سەييىد قۇتۇبنىڭ كۆز قارىشى، 20-ئەسىردە پەيدا بولۇپ قالغان ئىش ئەمەس. بۇنى بىز قەدىمكى تەپسىر كىتابلىرىدىنمۇ كۆرەلەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىنمۇ كۆرەلەيمىز. مەن بۇ يەردە سىلەرگە تەپسىرنى ئوقۇپ بېرىشىمنى خالىساڭلار، مەن ئوقۇپ بەرسەم بولىدۇ. لېكىن قېرىنداشلىرىمىز مائىدە سۈرىسىنىڭ 44-ئايىتىدىن باشلاپ 50-ئايىتىگىچە تەپسىرىنى ئوقۇۋالسا بولىدۇ. ئۇيغۇرچە تەپسىر ئىبن كەسىر بار. خالىساڭلار مەن ھازىر ئوقۇپ بېرەلەيمەن. فرانسىيەدە تۇرۇپ ئوقۇپ بېرەمسىز؟ قارشى چىقىدىغان سېكۇلارىزمنى، يەنى لايىكلىقنى ئىسلام دىنىدا كاپىرلىق دەپ ئېتىراپ قىلىدىغانلىقىڭىزغا ئالاقىدار. كەچۈرۈڭ، ئاڭلىماي قالدىم. يا، ھازىرقى قېرىندىشىمىزدىن مەن بىر سوئال سوراي. دېدىڭىز، ھە؟ تۇرۇۋاتقان ئورنىڭىزنى فرانسىيە دېدىڭىز، شۇنداقمۇ؟ سوراڭ. تۇرۇۋاتقان ئورنىڭىز فرانسىيەدە دېدىڭىز، توغرىمۇ؟ تامام. باشقا گەپ يوق دەيدىغان. سوئالىڭىز تۈگىدىمۇ؟ ماقۇل، ئاللاغا ئامانەت. ماڭا ئاۋاز كەلمىدى، ئەمما مۇنداقلا بىر نەرسىنى دەي. ئاۋازنى ئاڭلىيالمىدىم، مۇنداقلا بىر نەرسىنى دەي. قېرىندىشىمىزغا رەھمەت. ئاندىن مەن ئوقۇپ بېرەي دېگەندە ئاخىرىنى ئاڭلىيالمىدىم. ئوقۇپ بەرسە بولىدۇ، ئېكرانلارغا چىقىپ، قېرىنداشلار بۇ تېمىلارنىمۇ قورقماي ئېچىپ مۇنازىرە قىلىش كېرەك. ئىككىدىن، ئىككىدىن يا بىردىن، بىردىن چىقىپ. مەن ھېلىقى ئىشنىڭ دىنىي ئىلىم تەرىپىگە كىرمەيمەن، چۈنكى مېنىڭ ئۇ يەردە سالاھىيىتىم يوق. بۇنى قېرىنداشلار چىقىپ قىلسا بولىدۇ. ھەتتا بولسا تۈركىيەنىڭ بىر نېمىلىرىنى ئەچىقايلى، ئىلاھىيەتشۇناسلىرىنى بىزنىڭ قېرىنداشلار بىلەن قارىمۇ قارشى. نېمە ئۈچۈن تۈركىيە سېكۇلار دۆلەت بولغاچقا ھەممىسى مۇناپىق بولۇپ كەتمەيدۇ، ھەممىسى مۇرتەت بولۇپ كەتمەيدۇ؟ چۈشەندۈرسۇن بىزگە. بىز ئۇلارغا چۈشەندۈرەيلى. ئەمما پەقەت مېنىڭ بىر ھېس قىلغان نەرسەم، بىر قانچە مەكتەپ بارغۇ، دىنىي مەركەزلەردىن مىسىر، پاكىستان دېگەندەك. بۇ يەردە ئاباي دېگىنىمدەك ئەھلى ئىلىملارغا گېپىم يوق. ئەمما ئىخۋانى مۇسلىم بىر سىياسىي ھەرىكەت. بۇنى بىلىڭ. ئۇلارنىڭ سىياسىي مەقسىتى بار. سىياسىي مەقسەتكە يېتىش ئۈچۈن ماڭدى. ئەگەردە بىز ئۆزىمىزنىڭ سىياسىي ھەرىكىتىنى چىقارمىساق بولمايدۇ. بۇ يەردە كەلگۈسى پروگراممىلار ئۈچۈن بىر جۈملىنى دەپ قوياي، قېرىنداشلار. بىز ئىخۋانى مۇسلىم بىلەن ئەنگلىيەنىڭ چېركاۋلىرىغا يۆلىنىپ ئولتۇرغان ھېلىقى ئاق ئۇيغۇر، ۋاق ئۇيغۇر دەپ چېركاۋدا يازىدىغانلار بار ئەنگلىيەدە. بىز مىسىرنىڭ ئىخۋانچىلىرى بىلەن ئەنگلىيەنىڭ چېركاۋچىلىرىدىن ئىككىسىنىڭ بىرسىنى تاللاشقا مەجبۇر ئەمەس. بىزنىڭ بۇ دۇنياغا قارايدىغان كۆزەينەك تاقاپ قارايمىز دېسەك، ئىخۋانچىلارنىڭ كۆزەينىكىدىن يا ئەنگلىيەدىكى چېركاۋچىلارنىڭ كۆزەينىكىدىن قارىشىمىزنىڭ ھاجىتى يوق. بىزنىڭ قۇرئاننىڭ تىلى ئەرەبچە بولسا، مېنىڭ تىلىم شۇ تىلدىنمۇ قېلىشمايدۇ دەپ كىتاب يازغان مەھمۇد قەشقىرى دەپ بىر ئادەم بار. شۇ ئادەمنىڭ كۆزەينىكىدىن قارىشىمىز كېرەك دۇنياغا. ئاشۇ ئادەممۇ مۇسۇلمان، ئاشۇ ئادەمدىمۇ باتتى مىللەتچىلىك، مىللەتچىلىكمۇ باتتى ھەتتا. ئاشۇ ئادەمنىڭ كۆزەينىكىنى ئېلىپ دۇنياغا قارىساق، بىزنىڭ كىملىكىمىز چىقىدۇ. پاكىستاننىڭكىدىن، ئىخۋانچىلارنىڭكىدىن يا ئامېرىكىدىكى جونىنىڭكىدىن يا ئەنگلىيەدىكى چېركاۋچىنىڭ كۆزەينىكىدىن دۇنياغا قاراشنىڭ ھاجىتى يوق. ئۆزىمىزنىڭكىدىن قارايمىز دۇنياغا. شۇنى دەپ قوياي، بۇنى كېيىنكى تېمىلاردا ئاچىمىز بۇ گەپنى نېمە دېگىنىمنى. ئاخىرقى بىر سوئال سورىدى، ئاخىرقى بىر سوئال. سېكۇلارىزم دېگەن ماركىنىڭ ئىچىگە، يەنى بۇ جىلىدنىڭ ئىچىگە ئۆزىمىزنىڭ ئەڭ مۇۋاپىق دەپ قارىغان قىژمىلىرىمىزنى توغراپ سېلىپ، مانتىمىزنى يا سامسىمىزنى ياقساق بولامدۇ؟ يا، بولىدۇ. يەنى سېكۇلارىزم بولغان بىلەن، مەسىلەن، بىزنىڭمۇ تۈركىيەگە ئوخشاش جامىلاردا ئەزالىرىمىز ياڭراپ تۇرىدۇ. بۇ مۇسۇلمانغا ھېچكىم بىر نەرسە، ھېلىقى مۇسۇلماننىڭ ھەققى، ھوقۇقى چېلىنىدۇ دەيدىغان ئىش يوق. ئاشۇ تۈركىيە قانداق بولسا، مالايسىيا قانداق بولسا، ئىندونېزىيە قانداق بولسا، شۇنداق بولىدۇ. يا، يەنە بىر نەرسىنى ئويلاپ قويۇپ بېقىڭلار، قېرىنداشلار. نېمە ئۈچۈن بۇ دۇنيادا سېكۇلارىست دەپ دۆلەت قۇرغان مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ ھەممىسى سۇپەر كۈچ بولىمىز دەپ تەرەققىي قىلىپ ئالدىدا كەتتى؟ نېمە ئۈچۈن دىنىي دۆلەت قۇرىمىز دېگەنلەرنىڭ ھەممىسى بىر ئۆزىنىڭ چىرىكلىكىگە ئۆزى پۇتلىشىپ، ئۆزىنىڭ شۇرالىرىنىڭ، ئۆلىمالىرىنىڭ چىرىكلىكىگە ئۆزى پۇتلىشىپ، جايىدا توختاپ قېلىغلىق؟ نېمە ئۈچۈن؟ ماۋۇ ئەرەب قولتۇقىدىكى دۆلەتلەر ئەتىگۈن نېفىت تۈگىگەن ۋاقتىدا كۆرىمىز ئۇلارنىڭ قانداق دۆلەت بولىدىغىنىنى. ھازىر نېفىت ئۈچۈن ئۇلارنىڭ بىخەتەرلىكىنى ئامېرىكا قوغداۋاتىدۇ. ئەتىگۈن كۆرىمىز قانداق، يەنە 30 يىلدىن كېيىن كۆرۈنىدۇ ئۇلارنىڭ قانداق دۆلەت بولىدىغىنى. ھازىرغا قەدەر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن سەلەف سالىھلارنىڭ يولىدا ماڭىمىز دېگەن پىكىر، ئىدېئولوگىيەدە ئەڭ جىق شېرىن خىياللارغا چۆمگەنلەرنىڭ بىرى بولۇش سۈپىتىمىز بىلەن، سەلەف سالىھلارنىڭ يولىنى بەرپا قىلغان ۋاھابىيلارنىڭ ئۇۋىسى، سەئۇدى ئەرەبىستاننىڭ كېيىنكى زامانلاردىكى ئۆزگىرىشلىرى، بىزنىڭ ۋە ئىشلىرىمىز تۇتقان پوزىتسىيىسى، دۆلەتنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن ئامېرىكىنىڭ پېشىغا چىڭ ئېسىلىۋېلىشى ۋە ھەتتا سالماننىڭكى ئاخىرقى بىر سۆز ئىزاھاتىدا بىز ۋاھابىزم ئىدىيىسىنى، ئىدېئولوگىيىسىنى بەرپا قىلىشتا ئامېرىكىنىڭ تاپشۇرۇقى بىلەن قىلغان ئىدۇق دېگەن ئوخشاش ئىزاھاتلىرىدا بىز ئۈچۈن يەنە نۇرغۇن جاۋابلار چېپىلىپ چىقىشى مۇمكىن. ئەگەر ھەقىقەتەن ئىسلام مەملىكەتلىرىدە ئىلىم ئوقۇغانلىقىنى داۋا قىلىدىغان قېرىنداشلار بولسا، مەن بۇلارنىڭ كۆپىنچىسىنى ئوقۇلغانلار دەيدىغان پىكىردە بولۇپ كەلدىم، شۇنداق دەپ ئاتاۋاتىمەن. ئەگەر ئوقۇلغانلار ئەمەس، ئوقۇغانلار بار بولسا، ئېكرانىمىزدا ئىنشائاللا ئۇلارنى قارشى ئالىمىز. مېنىڭ ۋاقتىم قالمىدى، ئەخمەتجان، 8دە 43 بولدى. بولدى، قېرىنداشىمىزنىڭ ۋاقتى بوشاپتۇ. ئۇلار، ئۇ قېرىنداشلارغىمۇ مەرھەمەت دەيمىز. مۇشۇ خەلقىمىزگە ئېھتىياجلىق بولغان مۇشۇ دۆلەت قانداق بىر سىستېمىدا قۇرۇلۇشى كېرەك ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرغان دۆلەتلەر، ئۇنىڭدىن كېيىنكى تۆت ساھابىلەرنىڭكى، ساھابە، ئەسھابى، ئەستەغپىرۇللا، رەببى مىن كۇللى زەنبىن ۋە ئەتۇبۇ ئىلەيھ. يەنى تۆت چارىيەنىڭ دەۋرى قانداق بىر دەۋر ئىدى؟ مۇشۇلار ھەققىدە ئىزاھات بېرىشنى خالايدىغان ئالىم، ئۆلىما قېرىنداشلىرىمىز بولسا، باقىنى مۇشۇ يەردىنلا بېرىۋېتىلى. قاچان دېسەڭلار، ئىنشائاللا خىزمىتىڭلار بولدى. خەلقىمىزگە بىر ئاللاھنىڭ كالامىنى يەتكۈزۈپ بەرسەڭلار. سىزگىمۇ رەھمەت، دىليار ئەپەندىم. ئۇنداق بولسا، ۋاقتىڭىز قىستاپ قاپتۇ. ئىنشائاللا ئالدىمىزدا پۇرسەتلەردە باشقا پروگراممىلاردا كۆرۈشىلى. سىزگە سالامەتلىك بولسۇن. ئامان بولۇڭ. بولدى. ئاللاغا ئامانەت ئەمسە، رەھمەت سىزگە، ئەخمەتجان. ئەزىز قېرىنداشلار، ئېلاننى بېرىپ بولدۇق، دەيدىغان چۈشەندۈرۈشىمىزنى دەپ بولدۇق. چارچىدۇق، ھەممىڭلار چارچىدىڭلار. كۆپ رەھمەت كۆرۈپ بەردىڭلار. ياخشى پىكىرلىرىڭلار بىلەن تېلېفونلار ئارقىلىق ئالاقىلىشىپ، ئاللا سىلەرگە ئاتا قىلغان ئىلمىڭلارنى، سوئاللىرىڭلارنى ئورتاقلىشىپ بەردىڭلار. ئاللا رازى بولسۇن. ئۆگىنىش ھېچقاچان بىزگە ئارتۇق كەلمەيدۇ. يەنە داۋام قىلىمىز ئىنشائاللا. باياتىن دېگىنىمىزدەك، مۇشۇ مەزمۇنلاردا ئەگەر تولۇقلىما قىلىدىغان، رەددىيە بېرىدىغان قېرىنداشلار بولسا، يەنە ئالاقىلاشساڭلار، ئىنشائاللا سىلەرنىڭ ئاۋازىڭلارغا كۆرۈك بولىمىز. دوستلارغا تەۋسىيە قىلىپ قويۇشنى ئۇنتۇمىساڭلار، ئەزىز قېرىنداشلار، يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىزغا دوستلۇق چەمبىرىكىمىزگە قوشۇلۇۋالساڭلار. مەن ئەگىشىڭلار دېمەيمىز، قېرىنداشلار. بىزگە ئەگەشتۈرگۈدەك ئەھۋالىمىز يوق. قول تۇتۇشۇپ بىللە ماڭىلى. قوشۇلۇۋالساڭلار، دوستلۇق چەمبىرىكىمىزگە قوشۇلۇۋالساڭلار، ئىنشائاللا يېڭىلىقلىرىمىزدىن ۋاقتىدا بەھرىمەن بولالايسىلەر، ۋاقىپ بولالايسىلەر. ئۆزئارا بىر-بىرىمىزنى قوللاش ئارقىلىق تېخىمۇ ياخشى نەتىجىلەرگە ئېرىشەلەيمىز دەپ ئويلايمىز. ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.